أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ. بىز ئەمدى ئاللا تائالانىڭكى وجوه يومئذ ناضرة إلى ربها ناظرة دېگەن مۇشۇ ئايەتنىڭكى مەزمۇنى مانا قانداق، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دېگەن مۇشۇ بابتا كېتىپ بارتۇق. يەنى بۇ گەپتە، بۇ بابنىڭكى ئاساسىي مەزمۇنى ئايەتنىڭكى وجوه يومئذ ناضرة. مانا شۇ كۈندە، يەنى قىيامەت كۈندە، مانا يۈزلەرنىڭكى، يۈزلەر، يەنى كىشىلەرنىڭكى يۈزلىرى نېمىدۇر؟ ناضرة، ناھايىتى گۈزەل، چىرايلىق، خۇشاللىقتىن ئاشۇنداقتۇر. إلى ربها ناظرة. نېمىشقا دېگەندە، ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ رەببىگە قارىغۇچىدۇر ئۇلار. ئۆزىنىڭكى رەببىگە قاراپ، مانا مۇشۇنداق ھەممىسىنىڭ يۈزى شۇنداق چىرايلىق، نۇر، شۇ خۇشاللىقتىن، شۇ ھېلىقى شۇنداق ياخشىلىقتىن، بۇنىڭكى يۈزى ئاشۇ يورۇپ، ناھايىتى گۈزەل مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن كۈن ئۇ. ئۇ كۈندە مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ دېگەن نېمىتى ئايەتتى. يەنى بۇ ئايەتنىڭكى مەزمۇنىدا، يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە، مانا مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئاللا تائالانى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن بۇ خۇشاللىقتىن ئۇلارنىڭكى يۈز كۆزلىرى چىقىپ، ناھايىتى گۈزەللىشىپ كېتىدۇ. ھەم قارايدۇ دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان كىشىنىڭ ئۆزى جەزمەن ئۇ دۇنياغا بولغان ۋاقتىدا ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئاللانى نېمە قىلىمىز؟ ئۇنى كۆرىمىز دېدۇق. دېگەندىن كېيىن مۇشۇ بابنىڭكى ئۈستىدە، مۇشۇ مەزمۇننىڭ ئۈستىدە، مانا ئالدىنقى بابنى، ئالدىنقى دەرسىمىزدە مانا بىر قانچە ھەدىسنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىش ئارقىلىق بۇنى شۇ كەلتۈردى. كەلتۈرۈپ ئەمدى تۆت دانە ھەدىس ئۇ يەردە تۈگىگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن بىز ئەمدى قانىدا توختىدۇق، ھازىر بەشىنچى ھەدىسكە كەلدۇق. بەشىنچى ھەدىسنىڭكى ئۆزى، بۇ قاۋۇ دېسە، مانا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ شۇ خىلدىكى مەزمۇندىكى نېمە بار؟ مانا شۇ خىلدىكى، يەنى مۇئمىنلارنىڭ ئۆزى ئۇ دۇنياغا ۋاقتىدا ئاللا تائالانى كۆرىدىغان، مانا كۆرۈپ خۇشال بولىدىغان، مانا ئاللا تائالا بىلەن مانا مۇلاقات بولىدىغان، مانا كۆرۈشۈپ، مانا كۆرۈپ مۇشۇنداق قىلغان نېمە بار؟ مەزمۇنچۇ بار. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد، دېدۇق بىز، يا رەسۇلۇللا، بىز بىزنىڭكى رەببىمىزنى قىيامەت كۈنى كۆرىمىزمۇ؟ دېدۇق. ساھابىلەرنىڭ ھەممىسى دېگۈدەك، يەنى شۇ سورۇندا بار ساھابىلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ مەسىلىنى ئۆزىنىچۇ سوراپتۇ. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، هل تضارون في رؤية الشمس والقمر إذا كانت صهوا؟ ئايا، سىلەر مۇشۇ ئىتتىشىپ، مانا زەررە، نېمە، تەداررە دەيدۇ. ئەسلى بۇ نېمە ئۇ؟ زەررىدىن چىققان نېمە ئۇ؟ بۇ سۇلاسى مەزىد. زەررە دېگەن گەپ بىر-بىرسىگە مۇنداق زىيان يەتكۈزۈپ، ئىشتىپ تاققان نېمە دەيدۇ، ئۇنى ئەرەبچىدە زەررە دەيدۇ. تەداررە دېگەن نېمە قىلدى؟ بىر-بىرسى ئىتتىشىپ، ۋاي، مەن مۇشۇنداق كۆرەلمىدىم، نېمە قىلسا ماڭا ئايەردە تۇر دەپ. مۇشۇ نېمە دەيدۇ؟ ئۇنى تەداررە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر بىر-بىرسىنىڭ ئىشتىپ زەرەر تارتىش مۇشۇنداق قىلامسىلەر كۈننى ۋە ئاينى كۆرۈشتە قاچانكى بولسا شۇ ئاسمان نېمە بولسا ئوپئوچۇق بولسا. يەنى سەھۋەن. يەنى ئۇ ئاسماندا ھېچقانداق نېمە يوق، بۇلۇتچۇ يوق. بۇلۇت مۇشۇنداق يوق بولغان ۋاقتىمىزدا ياكى ھەر بىرسىدە ئۇنى بىز بىلەن ئۇ قۇياش ياكى كۈننى، قۇياش ياكى ئاينىڭكى ئوتتۇرىسى توسۇۋالغان. مانا مۇشۇنداق بىر بۇلۇت بىناسى كېرەك، مۇشۇنداق توسالغۇ، مۇشۇنداق بىناسى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر قۇياش بىلەن ئاينىڭكى ئۆزىنى كۆرۈشنى سىلەر بىر-بىرسىگە ئىشتىشىپ، ۋاي، كۆرەلمىدىم دەمسىلەر، قانداق قىلىسىلەر؟ دېگەن ۋاقتىمىزدا دېدۇق بىز دەيدۇ. ياق، ئۇنداق قىلمايمىز. ھەممە ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە راھەت، مۇشۇنداق نېمە قىلىمىز، مۇشۇنداق كۆرىمىز، دېدۇق. دېسەك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سىلىمۇ مانا نېمە قىلمايسىلەر؟ بىر-بىرسىگە ئىشتىشىپ، مۇنداق بىر زەرەر تارتىشىپ، ئۇنداق بىر زەرەر ئىشتىشىپ، مۇنداق قىلمايسىلەر. سېنىڭ رەببىڭنى شۇ كۈندە نېمە قىلغان ۋاقتىڭىزدا، شۇ كۈندە كۆرگەن ۋاقتىڭىزدا. لېكىن قانداقكى زەرەر تارتسا سىلەر ئۇ ئاينىڭ نېمىنى، ئاي بىلەن شۇ قۇياشنى كۆرگەن ۋاقتىڭىزدا، يەنى ئاي بىلەن قۇياشنى كۆرگەن ۋاقتىڭىزدا شۇنداق زەرەر تارتىشىپ، ئاشۇ تارتىشىپ، ئاشۇنداق قىلىسىلەركى، يەنى ئۇنداقچۇ قىلمايسىلەر. قىلمىغاندىن كېيىن شۇ رەببىنى كۆرگەن ۋاقتىڭىزدىمۇ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىيامەت بولغان ئەھۋالنى دەپ، بىر قىچىرىدۇ، بىر قىچىرغۇچى. يەنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە قىچىرىدىغان ئادەمنىڭكى، كىشىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرىشتە. پەرىشتەلەر نېمە قىلىدۇ؟ ئاللاغا، ئاللا ۋەكىل قىلغان ئاشۇنداق پەرىشتەچۇ قىچىرىدۇ. قىچىرىپ مانا دەيدىكى، ليذهب كل قوم إلى ما كانوا يعبدون. تا ئاشۇ ئادەم ئەلەيھىسسالام تارتىپ قىيامەتكىچە بولغان ئادەم ھەممىنى شۇ سوت مەيدانىغا، مەھشەرگاھقا يىغىدىغان گەپ. يىغقان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاللا تائالا تەرەپتىن بەكىتىلگەن بىر پەرىشتەنىڭ ئۆزى بىر توۋلىغۇچى دەيدىغان گەپ. نېمە دەيدۇ؟ ھەر قوم ئۆزى ئىبادەت قىلىپ، چوقۇنۇپ، ياخشى دەپ قىلغان ئاشۇ نەرسىگە بارسۇن. شۇ يەرگە بېرىپ، شۇ يەردە سەپ-سەپ بولۇپ ئايرىلىپ، ھەر ئادەم ئۆزىنىڭ خىلى بىلەن، ئۆزىنىڭ تۈرى بىلەن مۇشۇنداق تۇرسۇن. يەنى ئۇ دۇنيادا قانداق-قانداق ئادەمگە ئەگىشىپ، ئىبادەت قىلىپ، يا ئىدېئولوگىيە ياكى ھەر قانداق بىر پىكىر، نېمىنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ، شۇنىڭ پىكرىگە، ئىدېئولوگىيەسىگە ئەگىشىپتۇ. ئەگەشكەن بولسا، ئېتىقادىگە، چۈشەنچىسىگە. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئادەم شۇنىڭغا ئەگىشىپ ماڭغاندىن كېيىن ئۇ دۇنيادىكى مايا كەلگەن ھازىر شۇ سەپتە تۇرسۇن، بىر-بىرسى ئادىشىپ كەتمىسۇن دەيدۇ. دېگەندىكى بۇ بۇيرۇقنىڭ ئۆزى ئەمەلىيەتتە نېمە بولىدىغان گەپ؟ ئىجراچۇ بولىدىغان گەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بارىدۇ، ھەر بارىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەلىپنىڭكى ئەھلى، يەنى خىرىستىيان كىرىستىنىڭكى ئىگىلىرى ئۆزىنىڭكى كىرىستىنىڭ قېشىغىچۇ بارىدۇ. كىرىستىن بىلەن بىللە بولىدۇ دەيدۇ. خىرىستىيانلار خىرىستىيانلار بىلەن بىللىچۇ بولىدۇ. ۋە بۇت ئىگىلىرىنىڭكى، بۇتلارنىڭكى ئىگىلىرى بولسا، ئۆزىنىڭكى بۇتلىرى بىلەن بىللىچۇ بارىدۇ، بىللىچۇ تۇرىدۇ. يەنى ئۇلار شۇ بۇتنىڭكى ئۆزىنىڭ نېمىسى بار يا، نېمە بولغاندىكىن شۇ قاتاردا ئۇلارچۇ شۇ تۇرۇپ كېتىدۇ. ھەر ئىلاھنىڭكى ئىگىلىرى ئۆزىنىڭكى ئىلاھلىرى بىلەن بىللىچۇ تۇرىدۇ. شۇلار كېتىپ قالىدۇ. ۋاي، مېنىڭ ئىلاھىم شۇ دۇنيادا ئانى بىلەن ئېتىقاد قىلغان، مېنىڭ خۇدايىم ئاتى، ماتى دەپ شۇنىڭ ئۈچۈن ئايرىلىدۇ. ھەتتاكى قېلىپ قالىدۇ. بىر كىشىكى ئاللاغا ئىبادەت قىلغان، مەيلى ياخشى بولسۇن ياكى فاجىر بولسۇن، ئۇچۇ قېلىپ قالىدۇ. شۇنىڭدەك ئەھلى كىتابتىن بولغان بىر مۇنچە قالدۇقلار ئۇ نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇنىچۇ قېلىپ قالىدۇ. غەبراتۇن دېگەن گەپ نېمە؟ غابىرنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. يەنى قالدۇق دېگەن نېمىدە، مەنىدە. مانا ئەھلى كىتابتىن بولغان بىر مۇنچە قالدۇقلار ئۇلار نېمە قالىدۇ؟ ئۇلارچۇ قېلىپ قالىدۇ. ئەمدى كەپ قالىدۇ دەيدۇ. دېمەك، مۇشۇ دۇنيادا كىم بىلەن بىللە ئۆتۈشىمىز، قانداق كىشىگە ئەگىشىشىمىز، مانا قانداق-قانداق ئادەمگە ئەگەشمەسلىكىمىز، بۇ ناھايىتى نېمە؟ مۇھىم. مەن ناماز ئوقۇدۇم، مەن ئۇنى نېمە قىلىپ قويدۇم، مەن مۇسۇلمان، ئۇنداق، مۇنداق دېگەن بىلەن سىز ناماز ئوقۇدىڭىز، مانا شۇ ناماز ئوقۇغان، شۇ ياخشى ئىشنى قىلغان، شۇنىڭغا ئاساسەن پۈتكۈل ۋۇجۇدىڭىزدىكى ھەممىسى شۇ بويىچە بولۇشى كېرەك. مانا قۇرئان ھەدىس ئاشۇنداق دەپ بۇيرۇغاندىكىن، شۇنىڭغا سىزنىڭ پىكرىڭىز بولامدۇ؟ مەن شەخسىي ئىبادىتىڭىز، كۆز قارىشىڭىز، چۈشەنچىڭىز، خىيالىڭىز، تەسەۋۋۇرىڭىز، مانا ئەمەلىيىتىڭىز قانداق بولسۇن، جەزمەن پۈتكۈل نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇ ئىسلامنىڭكى ئاشۇ ئىسلامغا ئەكىرىشىڭىز كېرەك. شۇنىڭ بىلەن نېمە قىلىشىڭىز كېرەك؟ شۇنىڭ بىلەن بىللە ئولتۇرۇپ، شۇ قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا، شۇنىڭكى مانا يېتەكلەپ ئېلىپ بارغان، شۇنىڭكى جامائەت، شۇنىڭكى كوللېكتىپنىڭ تەرىپىدىچۇ تۇرۇشىڭىزچۇ كېرەك. مەن ناماز ئوقۇدۇم، مەن مۇسۇلمان، ئا دېگەن ئانداقكەن. ئۇنداق بولغاندىن كېيىن مەسچىت نېمىنىكى، ئىسلام دىنىمىزنىڭكى ئىشى پەقەت مەسچىت بىلەن، مانا نېمىدە، بەندىنىڭ ئوتتۇرىسىدا، ئاللانىڭ ئوتتۇرىسىدا، باشقا ئىشىمىزنى ئۆزۈم قىلىمەن. ئۇنداق دېگەن بولسىڭىز، ئۇ چاغىمىزدا ما دۇنيادا ماقۇل دەپ بىز مۇسۇلمان دەپ كېيىن بىللە ياشايمىز. ئۇ دۇنيا ئاڭغىچە ئايرىلىدىغان گەپ. نېمىنى ئىلاھ دەپ تۇتقان بولسا، يەنى ئىلاھ دېگەن نېمە؟ خۇدايىم ھەممە ئىشنى مەن ئاشۇنىڭ دېگىنى بويىچە مېنىڭ ئۆمرۈمنى، ئىقتىسادىمنى، پۇلۇمنى، ۋاقتىمنى، جېنىمنى ئاشۇنىڭ ئۈچۈن پىدا قىلىمەن دەپ ھەرىكەت قىلىپ ماڭغان نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمگە نىسبەتەن خۇدا بولىدۇ. ئاندىن كېيىن كەلتۈرىدۇ دوزاخنى. ئەمدى بۇ يەردە ئەمدى دوزاخنى كەلتۈرۈلىدۇ دېدى. دوزاخ ناھايىتى چوڭ. يەنى بۇ يەردە توغرا قىلىنىدۇ، كەلتۈرۈلىدۇ دېگەندىن، يەنى دېمەك، ئىشنىڭكى ھەممىسىنى قىلىپ، ئاشۇ يەردە سوت ھەممىسى تۈگەپ، ھەر ئادەم ئۆزىنىڭ خىلى بىلەن تۇرغاندىن كېيىن شۇ يەردە ئايرىلىپ، ئۇنىڭدىن كېيىن دوزاخنى كەلتۈرىدىكەن، يەنى دوزاخنىڭكى ئۆزى ئايا بۇ يەردە كۆتۈرۈپ كەلمەيدۇ. يەنى دوزاخنىڭ ئۆزى ئەمدى ئاشۇ يەردە كىرىسىز دەپ دوزاخقا ھازىر بولۇپ تۇرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن توغرا قىلىنىدۇ شۇ دوزاخنى، گوياكى ئۇ دوزاخ نېمىدۇر؟ ساراپتۇر. يەنى ساراپ دېگەن نېمە ئۇ؟ يەنى كۈندۈزنىڭ دەل ئوتتۇرىسىدا ئاشۇ تۈزلەڭلىكتە يىراق تەرەپكە قارىساق شۇنداق سۇدەك بىلەن لىلىلى كۆرۈنىدۇ. شۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ساراپ دەيدۇ. مانا دوزاخنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ كەلتۈرۈپ ئاشتاق قىلغاندىن كېيىن، دوزاخ ئۇ تېخى يىراق يەردە بولغاندىن كېيىن، ئاشتاقچۇ خەقنىڭ كۆزىگە ئاشتاقچۇ كۆرۈنىدىغان گەپ، يىراق كۆرۈنىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاشتاق دېگەندىن كېيىن، دېيىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى يەھۇدىغا، ما كۇنتۇم تەبۇدۇن. سىلەر نېمىگە ئىبادەت قىلدىڭلار؟ دەپتۇ، دەپچۇ سورىلىدۇ. ئەمدى بۇ يەردە سوراقنىڭ ئۆزى، ھەر بىر ئادەمدىن شەخسىي يەككە-يېگانە، يەككە-يەككە بۇنداق سوئال سوراپ ئېلىدىغان ئىش ئەمەسكەن. بۇ ھەدىسكە قارىغان ۋاقتىدا سوراقنىڭ ئۆزى بىر قانچە قىسىمچە بولىدىكەن. بۇ سوراقنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك كوللېكتىپ جامائەت، كىم بىلەن نېمە بولسا كوللېكتىپ توپلۇم شەكىلدە بۇنداق بىر نېمە بولىدىكەن، تۇنجى قېتىم بۇنداق بىر سوئالچۇ بولىدىكەن. سوئال بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاشۇنداق كىمگە ئىبادەت قىلغان بولساڭلار، سىلەر شۇنىڭغا بۆلۈنۈڭلار، شۇ تەرەپكە ئايرىلىڭلار دەپ، ئۇ چاغدا بىر سورايدىكەن. سوراپ، ھەممىنى ئايرىپ، ئوشۇ خىرىستىيانغا، يەھۇدىيلارغا، ئاندىن كېيىن بۇتپەرەسلەرگە، باشقا ئاتېئىست، دىنسىز، ۋە ھەر خىل دىنلارغا ھەممىنى سەپ-سەپ بولىدىكەن. بۇ ئومۇميۈزلۈك ھەممىنى بىر قاتار سوراپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەر بىر ئادەمنى بىر-بىرلەپ نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سورايدىغان گەپكەن. ئەمدى بۇ سوراق، يەنى كوللېكتىپ جەھەتتە، يەنى جامائەت شەكلىدە مۇشۇنداق سورىلىدىغان ياكى مىللەت ياكى خەلق ئېتىبارى بىلەن سورىلىدىغان بىر سوئالكەن بۇ. شۇڭا يەھۇدىيلاردىن سورىلىدۇ، سىلەر نېمىگە ئىبادەت قىلدىڭلار دېسە دەيدۇ ئۇلار. نېمە دەيدۇ؟ چۈنكى يەھۇدىي، مانا شۇ يەھۇدىي دىنىنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى قالغان دىنلارنىڭ ئۆزى قالمىغان بولسىمۇ، قالغان پەيغەمبەرنىڭكى قەۋمى قالمىغان بولسىمۇ، ئەمما مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قەۋمى بولغان يەھۇدىيچۇ قىلىقلىق. يەنى شۇ گەپنى دەپتۇ دېدىم. دېگەندىن كېيىن شۇ ئۇلار دەيدۇ، ئۇلار بېرىپتۇق بىز مانا، ئاللانىڭ ئوغلى بولغان ئۇزەيرگە ئىبادەت قىلىپتۇق. دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن دېيىلىدۇ ئۇلار، دېيىلىدۇ ئۇلارغا نېمە؟ كەزەپتۇم. يالغانچىلىق قىلدىڭلار. يەنى، ۋاي، ئاللانىڭكى ئوغلى بولغان ئۇزەيرگە ئىبادەت قىلدۇق دېگەن گەپ. يەنى ئۇ نېمە دېمەكچى ئۇلارنىڭ چۈشەنچىسىدە؟ ئاللانىڭكى ئوغلى بولغان ئۇزەيرگە ئىبادەت قىلساق، بۇ ئۇزەير دېگەن ئاللانىڭ ئوغلى بىزگە، سىزگىچۇ ئاللا سىزگە يەتكۈزىدۇ. سىز مۇشتاقچۇ بۇيرۇغان دېگەن گەپ. بۇيرۇيدىغان دېگەن چۈشەنچە بولغان گەپ. لېكىن ئاللا تائالا بۇنداق نېمە قىلمىغان، ئۇنى بۇيرۇمىغان. بۇيرۇمىغاندىن كېيىن بۇلار ئاشۇنداق چۈشىنىۋالغان گەپ. ئاشۇنداق ئۆزگەرتىپ. چۈشىنىۋالغاندىن كېيىن شۇڭا ئۇلار نېمە دەيدۇ؟ سەن يالغانچىلىق قىلدىڭ، ھە قاسىم. مەن ئاشۇنداق ئۇزەيرگە مەن ئىبادەت قىلسۇن دەپ ئاشۇنداق مېنىڭ ئوغلۇم دېدىمما؟ ئۇزەير دېگەن ساڭا ئەۋەتكەن نېمە ئۇ؟ پەيغەمبەر. پەيغەمبەرگە ئەگىشىسەن، ئىبادەتچۇ قىلمايسەن. بۇ گېپىڭدە، بۇ ئىشىڭدا نېمە قىلدىڭ سەن؟ يالغانچىلىق قىلدىڭ. دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بولمىدى، ئاللا تائالا مېنى نېمە بولمىغان، ھېچقانداق بىر ھەمراھ بولىدىغان بىر ئايال ۋە بالىسى شۇ بولمىغان. ھېچقانداق شۇ بولمىغان. مانا ئاللانىڭكى ھېچقانداق بىر نەرسە تۇغۇلمىدى ۋە تۇغمىدى ۋە ھېچقانداق بالىسى شۇ يوق. بۇ نېمە سەن بىلىسەن. بىلىپ تۇرۇپ ئاشۇ يەردە بۆھتان چاپلاپ، ئاللانىڭ ئوغلى دەپ ئانى ئۆزۈڭ توقۇپ، ئارقىدىن نېمە قىلدىڭ؟ ئۇنى ئىبادەت قىلىپ، مۇشۇنداق قىلساق ئانداق بولىدۇ، ئوغلى بولغاندىكىن دەپ، ئاشۇنداق قىلغاندىكىن شۇڭا بۇنى يالغانچىلىق قىلدىڭ. بۇ توغرىچۇ بولمىدى. ئاندىن كېيىن دېگەندىن كېيىن، فما تريدون دەيدۇ ئەمدى. ئاللا ئاشۇنى دەپ بولۇپ ئۇقسىمۇ، نېمىنى ئىرادە قىلىسەن، نېمە قىلماقچىسىلەر، نېمە مەقسەتنى تەلەپ قىلىسەن دېگەندىكى دەيدىلەر ئۇلار، نريد أن تسقينا. ئىرادە قىلىمىز بىزنى سۇغىرىشنى. ئەمدى ئۇ سوت مەيدانى ئۆزىدە 50 مىڭ يىل ئەتراپىدا ئاشتاق تۇرىدىغان گەپ. يەپ ئىچەيدىغان يېمەك يوق، سۇچۇ يوق، سۇ دېگەن نەرسىچۇ يوق. ھېچقانداق نەرسە يوق. بىرىنچى بولۇپ ئىنسانغا مانا ئاشتاق ئاش ۋاقتىمىزدا لازىم بولغان نەرسە ئۇ نېمە ئەمەس، ئۇ يېمەك ئەمەس، سۇ. سۇنى سۇ بىزگە سۇ بەرگەن بولساڭكىنە دەيدۇ. دېگەندىن كېيىن دېيىلىدۇ، ئاندىن كېيىن ئىچىڭلار دەيدۇ. ئىچكەندىن كېيىن ئۇلار چۈشۈپ كېتىدۇ، ئۇلار دوزاخقا چۈشۈپ كېتىدۇ. دوزاخقا چۈشىدىغان گەپ. ئىچىڭلار ئەمىسە دەپ سۇنى مۇنداق كۆرسىتىپ، يىراقتىن كۆرسەتكەندىن كېيىن، ھە، سۇنى ئىچىڭ دېگەن دوزاخقا كىرىدىغان گەپ. ئاندىن كېيىن دېيىلىدۇ ناساراغا، ما كنتم تعبدون. سىلەر نېمىگە ئىبادەت قىلدىڭلار؟ دېگەندىن كېيىن، مانا دەيدىلەر ئۇلار، ۋاي بىز بېرىتۇق، مانا ئاللانىڭ ئوغلى بولغان، مەسىھ بولغان ئىسا ئەلەيھىسسالامغىچۇ، ئىساغا مانا ئىبادەت قىلىتتۇق دەيدۇ. مانا ئۇزەير ئەلەيھىسسالامغا ئىبادەت قىلغاننىڭ يەھۇدىينىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە بولغان بولسىمۇ، لېكىن ئۇنىچۇ كۆرمىدۇق. ئەمما ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىبادەت قىلىدىغان ئىشنى ھەممە ئادەم، بۇنى ئەمدى 50-60 يىلنىڭ ئالدىدا كۆرمەيتتۇق. ئۇ چاغ كۆرمەيتتۇق. ھازىر دۇنيا كىچىكلەپ، بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭكى ئۆزىمۇ مانا ھەر يەرگە بېرىپ، ئۇ يەردە خىرىستىياننىڭكى قانداق ئىكەنلىكىنى، چېركاۋنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇقتۇق. ئۇقۇپ، ئۇ يەردە قانداق قىلىپ كىرسەك يەنە، ھەممىسى شۇنداق كىرىس بەلگە قىلىپ قويغان، ئىسا ئەلەيھىسسالام بېشىنى تۈزۈپ، مۇشۇنداق ئىسا بىزنىڭ خۇدايىمىز دەپچۇ قىلىدۇ. دەپچۇ قىلىدۇ. قاندىن كېيىن ئىبادەت شۇ ئەنە. ھەپتىدە، ئايدا، ئۆلەي دېگەندە كىرىپ قويۇپ، شۇنداق قىلىدۇ ھازىرقى ئەھۋال. بۇرۇنقى مۇتەئەسسىپ بولغان، چېكىدىن ئېشىپ كەتكەن، ئۇ ۋاقىت ئۇنداق ئەمەس ئۇلار. ھازىر چۈنكى كەتتى، چېكىدىن ئېشىپ، دىندىن ئېشىپ كەتتى ھازىر. كۆپىنچە ئاتېئىست. دېيىلىدۇ، سىلەر يالغان ئېيتتىڭلار. بولمىغان ئاللا تائالانىڭكى ھېچقانداق بىر ھەمراھ بولغان بىر ئايال ۋە بالىسىچۇ بولمىغانتى. سىلەر بولمىغان نەرسىنى ئاللانىڭكى بالىسى بار، بۇ ئىسا ئاللانىڭكى ئوغلى دەپ ئولتۇرۇپ، بۇ ئوغلىغا ئىبادەت قىلساق بىزگە ئاتىسىغا يەتكۈزىدۇ دەپ، مۇشۇنداق يالغان توقۇپ، بۆھتان چاپلاپ مۇشۇنداقچۇ قىلدىڭلار. دېۋېتىپ ئاندىن. نېمىنى ئىرادە قىلىسىلەر دېگەن ۋاقتىمىزدا دەيدىلەر ئۇلار، بىز ئىرادە قىلىمىز، بىزنى سۇغارسا، بىز سۇ بەرسەڭ، سۇ ئىچىۋالساق دەيدۇ. دېگەندىكىن دېيىلىدۇ، ئاندىن ئىچىڭلار دەيدۇ. شۇ بىلەن ئۇلار دوزاختا ئۇلىمۇچۇ چۈشۈپ كېتىدۇ. ئۇ بولمىسا. ھەتتاكى قېپ قالىدۇ ئاندا بىر كىشىكى ئاللا تائالاغا ئىبادەت قىلىدىغان، مەيلى ياخشى تەقۋا مۇتتەقى كىشى بولسۇن ياكى پاسىق ناچارچۇ كىشى بولسۇن، بۇنىڭكى ھەممىسى ئۇچۇ قېپ قالدى. قېپ قالغاندىن كېيىن ئۇلارغا دېيىلىدۇ، ما يحبسكم وقد ذهب الناس. سىلىنى نېمە توختىتىپ قويدى؟ سىلىنى بىر يەرگە كىرىپ ئىشىڭنى تۈگىتىپ قېلىشتىن، ۋە جەزمەن ئادەملەر ھەممىسى كېتىپ بولۇپتۇ. يەھۇدىيلارنى كىرىدىغان يېرى جەننەت دوزاخ، ئۇ يەرگە كىرىپتۇ. خىرىستىيانمۇ شۇ، ئۇنىڭدىن باشقا ئېزىپ كەتكەن ئادەممۇ شۇچۇ، ئاشۇ. ئۇنداق بولغاندىكىن سىلى تۇرۇپ قاپسىلەر بۇ يەرگە دېيىلىدىغان گەپ. دېگەندىكىن دەيدۇ ئۇلار، فارقناهم ونحن أحوج منا إليه اليوم دەيدۇ. بىز ئايرىلىپ كەتتۇق، بىز ئۇلاردىن بىز نېمە قىلىپ كەتتۇق؟ ھازىر ئايرىلىپ كەتتۇق. يەنى نېمىمىزدىن؟ تۇغقانلىرىمىزدىن، ئاغىنىلىرىمىزدىن. بىز ئۇ يەردىن ئايرىلىپ كەتتۇق. ئۇنى بىز شۇ نېمە قىلمىدۇق؟ كۆرمىدۇق ھازىر. ۋە بىز بەكرەك موھتاجتۇق بىز. مانا بىزدىن ئۇ كىشىنىڭ ئۆزىگە بۈگۈنكى كۈندە. بۈگۈنكى كۈندە بىز ئۇ كىشىگە بەك نېمىتۇق؟ موھتاجتۇق. چۈنكى ئۇ دۇنيادا بىز ئۇلار بىلەن بىللە ئۆتۈپ، نېمە دېسە بىللە يۈگۈرۈپ ماشتاقچۇ قىلىتتۇق. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇغقانلىرىمىز ئۆزى بىزنىڭكى ئۇلارغا ھازىر بەك ئېھتىياجىمىزچۇ بارتى. ۋاي بىزنىڭ باشلىقىمىز، ئانداقىمىز دىكىلدەپ قوڭىدىن مېڭىپ، مانا ماشتاقچۇ قىلىتتۇق. قىلغاندىن كېيىن قارىساق بىزنىڭكى بۇ مەسئۇل كىشىلىرىمىزچۇ يوق. ھازىر بۇنى ئارىلىق كۆرمەيمىزغۇ دەيدۇ. ۋە جەزمەن بىز ئاڭلىغان ئىدۇق. ۋە جەزمەن بىز ئاڭلىدۇق بىر نېمىنى، بىر قىچىرغۇچى ئادەمنىكى قىچىرىدۇ. ليلحق كل قوم بما كانوا يعبدون. مانا قوشۇلسۇن، ھەر قوم ئۆزى ئىبادەت قىلغان نەرسىگە مانا قوشۇلسۇن دېگەن بىر قىچىغان ئادەمنىڭ گېپى، توۋلىغان ئادەمنىڭ گېپىنى ئاڭلىغانتۇق، دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ دەيدۇ. دەيدۇ، يەنى مۇشتاق بىز ھەر ئادەم ئۆزى نېمە ئىبادەت قىلغان بولسا شۇ تەرەپتە بولسۇن دېگەن گەپنى ئاڭلىغانتۇق. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى بىز بىللە ئىبادەت قىلىپ مۇشتاقچۇ قىلىتتۇق. ئۇلار بىزگە، بىز ئۇلارغا بەك نېمىسى بارتى، ئېھتىياجىچۇ بارتى. ياكى بىزنىڭ ئۇلارغا نېمىمىز بارتى، بەك ئېھتىياجى بارتى. ھازىرچۇ يوق تۇرىدۇ بۇ يەردە. بىز ئەمدى نېمە ھازىر؟ بىزنىڭكى رەببىمىزنى كۈتۈۋاتىمىز. بىز ئەمدى ئاللاغا ئىبادەت قىلغان بولغاندىكىن دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇڭا كېلىدۇ ئۇلارنىڭ قېشىغا جاببار تائالاچۇ كېلىدۇ. جاببار دېگەن نېمە؟ قەھھار. قەھھار دېگەن نېمە دېگەن گەپ؟ ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۈستىدىن ئۇنىڭدىن ھۆكۈم قىلىپ، ئۇنىچۇ ئېزىپ، ئۇنى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ، مۇشتاقچۇ قىلىدىغان نېمە ئۇ؟ زات دېگەن گەپ. ئاندا بولغاندىكىن شۇ زاتنىڭ ئۆزىنى، شۇ سۈپەتنىڭ ئۆزىنى بۇ يەردە بۇ سۈپەتنى دېيىشنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ھاياتى دۇنيادا قىيامەت بولۇشنىڭكى ۋە بۇ سوت مەيدانىغا كېلىشنىڭكى ئالدىدا ئۇلار نېمىتى؟ ۋاي، مەن دېگەن ئانداق ئادەم، مەن مانداق ئادەم، مەن دېگەن ئانداق دەپ، ئاشۇ قىلمىغان ئەسكىلىكنى قىلماي، ئىبادەت قىلغان ئىشقۇ يوق. ھەتتا ئىبادەت قىلغان كىشى ئۆلتۈرۈپ نېمە دەيسەن دەپ سولاپ ئاشتاق قىلغان كۈچۈم بار مېنىڭكى، مېنىڭ ھوقۇقۇم بار دەپ ئاشتاقچۇ قىلاتتى. قىلغاندىكى شۇڭا ئۇلارنىڭكى ھەممىسى ئەيەرگە كەلگەندىكى ھەممىسىنىڭ ئىشى تۈگەپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ يەرگە ھەممە نەرسە يوقاتقان، ھەممە نەرسە بىلەن غەلىبە قىلىپ، ئىنتىقام ئېلىپ، مانا ئۇنى شۇنداق ئازابلاپ قىلغان جاببار تائالا، جابىر، يەنى جاببار تائالا بولغان ئاشۇ سۈپىتىنىڭ ئۆزىنى نامايان قىلدۇرۇش بولغان زاتنىڭ ئۆزىچۇ ئايەتچۇ كېلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە كېلىدۇ دېدى. بۇ يەردە يەنە بىر قانچە گەپ بار، يەنە نەچچە قاتار دېيىلدى. بۇ يەردە ئاللا تائالانىڭكى كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن زاھىرى بۇ. مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، بىزنىڭ ئېتىقادىمىز، رەببىمىز تائالا كېلىدۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ كېلىدۇ. ئەمما كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىزدىكى ئۇيغۇر تىلىدىمۇ، بىز نېمە قىلىمىز، ئۇنى بىر ئادەم يا يىراق بىر يەردە مۇنداق بولمىغان يەردە كېلىپ مۇنداق مېڭىپ يا بىر ئىش قىلىپ كەلگەن بولسا كەلدى بولىدۇ. بىز بۇنى بىلىمىز. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدە مۇشۇنداق دەپتۇ، بۇ سەھىھ. ئەمدى ئۇ ئاللا تائالانىڭكى كېلىشىنىڭكى كەيپىيىتى بىز ئۇقمايمىز. مانا بىزنىڭكىدەك يا ياكى ھارۋىغا، ياكى ماشىنىغا، يا ئايروپىلانغا، ياكى بولمايدۇ، ئېشەككە مىنىپ كېلەمدۇ، يا ئاتقا مىنىپ كېلەمدۇ، پىيادە مېڭىپ كېلەمدۇ، ئۇ بىزنىڭكى قانداق ئىكەنلىكى بىزگە نامەلۇم. بۇنىڭكى راست كېلىدۇ دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ھەق. ئۇنى بىز، ئەمما ئۇ قانداق كېلىدىغانى دەپ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلىپ، مانا تېخىمۇ گەپ چۇچىلاپ سوراپ، قانداق كېلىدۇ دەپ ئۇنىڭ ئوتتۇرىسىدا مانداق كېلىدۇ دەپ ئۇنداق ئىختىلاپ قىلىشنى بىز قىلمايمىز. بۇنداق قىلىشنىڭكى ئۆزىنىمۇ بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن، يەنى مۇسۇلمان دېگەن گەپ نېمە قىلدى؟ مانا قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا، شۇ بويىچە مەن بويسۇندۇم. پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسىنى ئۇنىڭغىچە تاپشۇردۇم. نېمە دېگەن بولسا شۇ بويىچە بولىدۇ. شۇنىڭ ئىچىدە پۈتۈن ھەرىكەتلىرىم، خىيالىم، پىكرىم، تەسەۋۋۇرۇم ۋە ھېسسىياتىم، ۋىجدانىم تارتىپ ھەممىسى شۇنداق بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز ئۇنىڭ ئۈچۈن سۈرۈشتە قىلمايمىز. قىلمايمىز. ئەمما باشقا نېمىنىڭكى نېمىسىگە ئاساسەن، بۇ كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئالدىنقى دەرسىمىزدە دېيىلدى، ئەنە. كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالانىڭكى ھۆكمى كېلىدۇ دېگەن گەپ. ھۆكمىچۇ كېلىدۇ. كېلىدىغاندىن كېيىن، يەنى ئۇ پەرىشتە ئېلىپ كېلىدۇ ياكى نېمە قىلىدۇ، يا پەرىشتە نېمىسى كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇچۇ بولىدۇ. بۇمۇ قانداقكى، بۇمۇ ئەرەب تىلىدا بۇچۇ بار. مەسىلەن، جائەل ئەمىرۇ دەيدۇ. مەسىلەن، ئەمىر كەلدى دەيدۇ. ئەمىر كەلدى ئەمەس، ئەمىرنىڭكى نېمىلىرى كەلدى؟ مانا ئەسكەرلىرى، قائىدىلىرى كەلدى. ۋاي، پالان ئادەم كېپتۇ دېگەندىن كېيىن ئۇنىڭكى نېمىلىرى كەلدى ئادىتى بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبارچۇ بولىدۇ. بىز ئۇنى كۈتۈۋاتىمىز دېگەندىن كېيىن جاببار تائالا ئۇلارغىچۇ كېلىدۇ. كېلىپ دەيدىكەن، مەن سىلىنىڭ رەببىڭلار. مەن سىلىنىڭ شۇ ئاشۇ دۇنيادا ۋاي ئاللاغا ئىبادەت قىلىمەن دەپ مۇشۇنداق جاپا تارتىپ مۇشۇنداق قىلدىڭلار، مەن شۇ دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر، ئەنتە رەببۇنا، ۋاي سەن بىزنىڭكى رەببىمىز ئىكەنسەن، بىزنىڭ رەببىمىز. دەيدۇ، شۇنىڭ بىلەن ئىش تۈگەيدۇ. مۇشۇ گەپنى قىلالايدۇ. گەپ قىلالمايدۇ شۇ رەب تائالاغا پەقەت پەيغەمبەرلەر گەپ قىلىدۇ ئۇ كۈننىڭ ئۆزىدە. قالغانلارنىڭكى نېمىسى يوق، گەپ قىلىش ھوقۇقى يوق. سىز ئۇ گەپنىڭ ئۆزىنى ما دۇنيادا قىلىۋالدىڭىز. ئەمدى ئۇ دۇنيادا گەپ قىلىدىغان كىشى سىلىنىڭكى مۇشۇ دۇنيادا مانا ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاشۇ زاتنىڭكى ئۆزى ئۇ دۇنيادا سىزگە ۋاكالەتەنچۇ گەپ قىلىدىغان گەپ. نېمە قىلغان گەپ، قىلغان گەپ. دەيدىلەر ئۇلار. ھەل بەينەكۇم ۋە بەينەھۇ ئايەتۇن تەرىفۇنەھۇ دەيدۇ. دېگەندىكىن، ۋاي، ئۇ كۈندە پەيغەمبەرلەر گەپ قىلغاندىكىن، ئۇنى باشقا ئادەم گەپ قىلمىغاندىكىن، ئاللا تائالا دەيدىكەن، سىلى بىلەن رەب تائالانىڭكى ئوتتۇرىسىدا رەب تائالانى تونۇيدىغان بىر بەلگەڭلار، ئالامەتلىرىڭلار بارمۇ؟ دەيدۇ. سىز ۋاي، ۋاي، بىزنىڭ رەببىمىز دېدىڭ. دېدىڭلار. ۋاي، سىز دېگەن بىزنىڭ رەببىمىز دېدىڭلار. دېگەندىكىن، بۇ رەببىمىز دېگەندىكىن تونۇدۇق دېگەن گەپ. تونۇغاندىكىن ئۇ چاغدا ئۇ دۇنيادا سىلەر كۆرمىسەڭلار، ئۇنى نېمە قىلمىساڭلار، كۆزۈڭنى مۇنداق كۆرۈپ باقمىساڭلار، ئۇنى مۇشۇنداق دېسەم، ئۇ چاغدا مۇشۇنداق دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن سېنىڭ رەببىڭنى تونۇيدىغان بىر ئالامەتلەر بارمىتى؟ يەنى بۇ دۇنيانىڭ ئىچىدە سىلەر ئېتىقاد قىلىۋاتقان رەب تائالانى سىلەر قانداق چۈشىنىتىڭلار؟ قانداق بىلىتىڭلار؟ مۇشۇنداق بىر بەلگە بارمۇ؟ دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر ئۇلار ساق دەيدۇ. يەنى رەب تائالانىڭ نېمىسى ئۇ؟ پاقالچىكى دەيدۇ. ئەمدى يومە يۇكشەفۇ ئەن ساقىن دېگەن ئايەتكە ئاساسەن، بۇ يەردە ئەمدى رەب تائالانىڭكى نېمىسى بۇ، مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئاشۇ ئايەتتە نېمىدە ئاللا تائالا مۇشۇنداق پەقەچىكىنى شۇ چاغ ئېچىپ ئاشتاق نېمە قىلدى پۇتىنى دەيدۇ ئەمدى. زاھىرى شۇ، لېكىن ئۇنى بىز ئاشۇ پاقاچانى بىلىمىز، ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنىڭكى شەكلىنى بىز بىلمەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا پاقاچەك پۇت دېگەننى شۇ بىلىمىز. ئەمما ئاللا تائالانىڭكى مۇشتاق قۇرئاندا دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ دېگەندىكى بۇ شۇ بىزنىڭ پۇتىمىز ئەينىمۇ؟ ئۇنداقچۇ ئەمەس. ئەينى ئەمەس. ئەگەر مۇشۇنداق دەپ قالساق، ئۇ چاغدا مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، شۇنداق مۇجەسسىم ۋە مۇشەببەھە، مۇشەببىھە دەيدىغان ئاشتاق ئازغۇن پىرقىلارچۇ بار. بۇنىڭ قاتارىغا شۇ كىرىپ قالىمىز. ئۇنداق بولغان بولسا، ئاللاغا ئۆزىگە لايىق بولغان، ئۆزىنىڭكى قانداق جالالىتى ۋە كارامىتىگە لايىق بولغان بىر خىل نېمە بار؟ پۇتچۇ بار. ئۇنىڭكى كەيپىيىتىنى بىز سورىمايمىز. شۇنىڭ بىلەن ھېچ ئاچىدۇ، ئاللا تائالا ئۆزىنىڭ پاقالىقىنى شۇ ئاچىدۇ. ئاچقاندىن كېيىن سەجدە قىلىدۇ رەب تائالاغا، ھەر قانداق مۇمكىن مۇئمىن نېمە قىلىدۇ؟ سەجدە قىلىدۇ. مانا شۇ ئاللا تائالا قارىغان چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئايەتنى، چۈنكى بۇ ئايەتنىڭ ئۆزى دەپ قويۇشنىڭ ئۆزىدە ما گەپنى. مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ قۇرئانى كەرىمنىڭ ئۇ باشتىن تارتىپ ئاخىرىغىچە بولغان ھەممە تەرەپ نېمە قىلغان گەپ؟ مېنىڭ كىتابىم، مېنىڭكى ئاللا تائالانىڭ سۆزى دېگەندىن كېيىن بۇنى بىلىپ، چۈشىنىپ ئوقۇيدىغان گەپ. شۇنىڭ ئىچىدىكى رەب تائالانىڭكى ئەڭ مۇھىم سۈپەتلىرىنىڭ ئۆزى بىر زاھىر. ئەمدى شۇ يەردە بىر مىسال قىلىپ دەۋاتقان گەپ. پۇتى دېگەن بىر مىسال چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭغا قاراپ بالا ئاچىدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا زاتنىڭ ئۆزى شۇنداق پۇتىنى شۇنداق كۆرسەتكەندىن كېيىن، ھە، بىزنىڭ رەببىمىز شۇكەن دېگەن گەپنى مۇشۇ يەردە چۈشىنىمىز. چۈشەنگەندىن كېيىن شۇ چۈشەنچىگە ئاساسەن، بىلىشكە ئاساسەن شۇ يەردە شۇ ئىش شۇ بولىدىغان گەپ. مانا ھەر قانداق مۇئمىن بولغان، ھەقىقىي ئىمان بولغان ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللاغا سەجدە شۇ قىلىدۇ. ۋە قېلىپ قالىدۇ بىر كىشىكى ئاللا ئۈچۈن رىيا ۋە رىيا ئۈچۈن ۋە ئاڭلىتىش ئۈچۈن ئاللاغا سەجدە قىلغان كىشى ما دۇنيادا ئۇ سەجدە قىلماي ئاشۇ تۈپتۈز تۇرۇپ قالغان گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ دۇنيادا ئۇ ئادەم ئاللاغا سەجدە قىلىشتا بۇ دۇنيادا ئاللانى دەپ شۇ قىلمىغان. نېمە دەپ؟ خەق مېنى مۇئمىنكەن دېسۇن، ناماز ئوقۇيدىكەن دېسۇن، بۇنىڭ بىلەن مېنى تەقۋاكەن دەپ خەقنىڭ ئوتتۇرىسىدا ئابرۇي ئىناۋەت شۇ قازىناي، ئابرۇي ئىناۋىتىم شۇ ئۆسسۇن. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مانا بۇ نېمە ئۆزۈمنىڭكى مەنپەئەت، دۇنياۋى مەنپەئەت، پۇل تاپاي ياكى نېمە قىلاي دەپ مۇشۇنداق ئابرۇي تاپاي دەپ قىلىدىغان گەپ. ئۇنىڭكى نىيىتى شۇ، ئاللا ئۈچۈنچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئەمدى زاھىرىي تەرەپتىن بۇ مۇئمىننىڭ قاتارىغا كىرىۋالسىمۇ، لېكىن ئايەت كەلگەن ۋاقتىدا ئاللا تائالا ھەممىنى شۇ ئايرىپ، بۆلۈپ قالغان بولغاندىكىن، ئۇ يەردە ئىش قىلالمىغاندىكىن، شۇڭا ئۇ يەردە ئايرىلىپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن كېتىدۇ. قانداقكى سەجدە قىلىدۇ. سەجدە قىلغاندەك ئاشتاق نېمە قىلىدۇ، كېتىدۇ، ئۇندىكى يانىدۇ، ئۇنىڭكى دۈمبىسى تەبقەن ۋاھىدەن. ئەمدى ھېلىقى ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ سەجدە قىلغاندەك ئاشۇ سەجدە قىلىمەن دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ دۈمبىسى بىر تاباق، يەنى بىر قات بولۇپ قالغان گەپ. سەجدە قىلىۋاتقاندا ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ھەرىكەت، ھەر خىل شەكىلدە مۇشۇنداق بولغان گەپ. ئۇ ئادەمنىڭكى تەبقە دېگەن گەپ بىر قات، مۇشۇنداق بىر قات بولۇپ قالغان گەپ. مۇنداق، مۇنداق شۇ بولمايدىغان گەپ. گۆشسىمۇ گۆپ پۈتۈشىدىغان، قوپسا مۇنداقلا قوپىدىغان مۇشۇنداق شۇ بولۇپ قالغان گەپ. مۇشۇنداق شۇ بولۇپ قالدى. ئاندىن كېيىن كەلتۈرىدۇ، جەسرنىچۇ كەلتۈرىدۇ. ئەمدى جىسىر دەپ بىر نېمە بار؟ جىسىر دېگەن نېمە؟ كۆۋرۈك. بۇ يەردە جەسىر دەپ ئېلىندى. بۇ يەردە جەسىر دەپ جىمنىڭكى زىبىرى بىلەن جەسىر دەيدىغان بىر نەرسە كەلتۈرۈلگەن. ئۇ تۆۋەندە شۇ دېيىلىدۇ. ئۇ نېمە ئىكەن دېسە، مانا قىلىنىدۇ بۇ جەسىر دېگەن نەرسىنىڭكى رەھنىڭ ئۆزىنى دوزاخنىڭكى ئىككى دۈمبىنىڭكى ئوتتۇرىسىچۇ قىلىنىدۇ. ياكى كۆۋرۈك، يا مۇشتاقچۇ قىلىنىدۇ. دېگەندە دېدۇق بىز، يا رەسۇلاللا، نېمە ئۇ جەسىر دېگەن؟ دەپتۇ. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەدھەسەتۇن مەزىللەتۇن ئەلەيھى خەتاتىفۇ ۋە كەلالىبۇ ۋە ھەسەكەتۇن مۇپەتتەھەتۇن لەھا شەۋكەتۇن ئۇپەيپائۇ تەكۇنۇ بىنەجدىن دەپتۇ. جەسىر دېگەنچۇ مۇشۇ دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ جەسىر دېگەن گەپ مەدھەسە. دەھس دېگەن نېمە؟ يەنى ئۇ يەردە تېيىلىپ چۈشۈپ كېتىدىغان ئاشۇنداق بىرچۇ نەرسىكى، ئۇ نېمە؟ مەزەللەت، تېيىلىپ كېتىدۇ. يەنى نېمە؟ سىللىق. يەنى ئۇ ئادەم ئۇ يەردە دەس ساماناملا سىللىق بىر يەر. ھەم ئۇ ئادەم ئايادا نېمە قىلىپ كېتىدىغان گەپ؟ ئۇ يەر دەھس، يەنى ئۇ يەر تۇرالماي، مۇستەھكەم، جىڭ تۇرالمايدىغان ئاشۇنداق بىر نەرسىكى تېيىلىپ كېتىدىغان بىر نەرسىدۇر. مانا ئۇ نەرسىنىڭكى ئۈستىگە نېمە باردۇر؟ خەتاتىپ. يەنى ئىنسانلارنى ئاشۇ تۇتۇپ قانداق بىر ئەمەل قىلغان بولسا، ئۇنىڭ بىر كۆزى بار، بىر نەرسە بار. شۇنى ئاپىرىپ تۇتۇپ ئېلىپ كېتىدىغان ئاشۇنداق بىر نەرسە باردۇر. ۋە كالالىپچۇ باردۇر. كالالىپ دېگەن كاللاپنىڭكى نېمىسى، جەمئىسى. كاللاپ دېگەن مانا ئۇ نېمە بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ماخا كانا دەيدىغۇ، يەنى ئاسقا. يەنى ئاسقىكەن، گۆش ئاسىدىغان بىر ئاسقا بار. يا تۈمى، ئىككى مۇنداق نېمىسى بار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى كاللاپ. يەنى ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ كالالىپ. ئۇ جەسىر دېگەن نەرسە شۇ نەرسە شۇ دەيدۇ. شۇ ئاپىرىپ تۇتۇپ، شۇ قانداقكى گۆشنى ئاپىرىپ تارتىپ مۇشتاق قىلغاندەك، ئىنسانلارنى قايسى نېمە بولغان بولسا، ئاشۇ تۇتۇپ شۇ ئاشتاق قىلىدىغان بىر نەرسە. ۋە ھەسەكەتۇن. ئۇ نېمە ئۇ؟ تىكەنلىك بىر نەرسە. ھەسەكە دېگەن نېمە؟ تىكەن. يەنى مۇشۇ ھېلىقى ئادەمنى نېمە قىلىدىغان، مۇشۇنداق بىر تىكەنكى، مۇپەتتەھەتۇن. تىكەنكى مۇشۇ بىر-بىرسىنى نېمە قىلىپ تۇرىدىغان، مۇشۇنداق قانىتىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان، تۇرىدىغان بىر تىكەنكى. مانا ئۇنىڭ ئۈچۈن باردۇر نېمە؟ بىر شەۋكەت بار. بىر تىكەن باركى، ئۇپەيپا دەپتۇ. ئۇ تىكەننىڭ ئۆزى ناھايىتى نېمە؟ قاتتىق بىر تىكەن. يەنى ئوغرى تىكەن. ھېلىقى دەيمىزغۇ بىزدىكى ۋەتەندە ئوغرى تىكەن ۋە ئۇنىڭدىن باشقا شوخا دەيمىز. ئوغرى تىكەن ۋە شوخا دەيمىز. شوخا دېگەندىن كېيىن بۇ تىكەننىڭ ئۆزى شوخىدىن ئىبارەت بولغان يا ئوغرى تىكەندەك ئاشۇنداق تارتسىلا، يا بۇدۇشقاقتەك ئاشۇ ئاپىرىپ تۇتۇپلا نېمە قىلسا ئېلىپ كېلىدىغان نېمە ئۇ؟ ئاشۇنداق بىر نەرسە. مانا بولىدۇ، بۇ نەرسە نەجدىدە بولىدۇ. نەجد دېگەن مۇشۇ ھەرەمنىڭكى، سەئۇدى ئەرەبىستاننىڭكى شەرق تەرىپىدە بولغان ئېگىز رايوندا، ئاشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ نەجد دەيدۇ. بۇ ئۆسىدىغان ئاشۇنداق بىر نەرسە شۇ يەردە بولىدۇ دەيدۇ. جەسىر دېگەن. بۇنىڭكى خۇلاسە مۇشۇنداق دەيدۇ. ئاي، ئاپىرىپ تۇتسا، ئاپىرىپ تۇتىدىغان. ئۇنى كىمنىڭ نېمە قىلغان، قانداق تۇتىدىغان، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە تىكەندەك بېرىپ تۇتقاندىن كېيىن بىر-بىرسىگە كىرىشىپ، ئاشۇ ھېلىقى ئادەمنى چاقىدىغان ھېلىقى نېمە بار، بۇدۇشقاقتەك ئاشۇ تۇتقاندىن چىقمايدىغان، ئاشۇ كىرىپ ئاشۇنداق نېمە قىلىدىغان، مۇشۇنداق بىر نەرسە كەلتۈرۈلدى. دېيىلىدۇ، ئۇ نەرسىگە نېمىدۇ؟ سەدان دەپ نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ ئۇ ئۆسۈملۈككە. بىز ھەم نېمە دەيمىز؟ ئوغرى تىكەن ياكى بۇدۇشقاق ياكى شوخا دەيمىزغۇ. شوخا دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەمدى شۇ سەدان دېگەن بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئاشۇ نېمىسى ئۆسىدىغان بىر ئۆسۈملۈككەن. ئەمدى مۇئمىن ئەلەيھى كەتتەرەفى دەپتۇ. مۇئمىن، ئەمدى بۇ يەردە دوزاخنىڭكى ئۈستىگە ھېلىقى، ئاشۇ ھېلىقى جەسىر، يەنى كۆۋرۈك، ئاشتاق ياكى كۆۋرۈككە ئوخشايدىغان ئاشتاق بىر نەرسە كەلتۈرگەندىكىن، ئەمدى ئۇنىڭ ئۈستىدە مانا مۇشۇنداق خىلقى نەرسە باركەن. ئاي، كۆۋرۈكنىڭ ئۈستىدە ئاشۇنداق ھېلىقى گۆش ئاسقۇچ، يەنى ئاسقۇچتا گۆشنى قىلىپ تۇرغان تىكەنلىك ئاشۇنداق بىر نەرسە باركەن. بۇ نەرسىنىڭ ئۆزى قانداق ئادەمنى تۇتۇشىنى ئاپىرىپ، ئاللا تائالا ئۇنى بەركەتكەندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ تۇتىدىغان گەپكەن. تۇتۇپ، ئۇ جەننەتتە ئۇ يەردىن قىلىپ قالغان گەپ، دوزاخقا كىرگەن ھەممىنى ئاپىرىپ تۇتۇپ، دوزاخقا تاشلاپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرگەنلەرنىڭ ھەممىسى پاكىز، پاكىز كىرىپ، ئاندىن چۈشۈپ كىرىدىغان گەپكەن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇئمىن شۇ كۆۋرۈكنىڭ ئۈستىدە تەرەپكە ئوخشاش شۇ ماڭىدۇ. تەرەپ دېگەن گەپنىڭ بىر مەنىسى نېمە؟ يەنى ئىشتىك ئات ياكى بولمايدۇ كۆز يۇمۇپ ئاچقۇچىلىك دېگەن گەپ. يەنى كۆزنىڭ ھەرىكىتىچىلىك. مۇشۇنداق يەنى ئۆتۈپ كېتىدۇ. يەنى مۆمىن بولغان كىشى ئۇ كۆۋرۈكنىڭ ئۈستىدىن ئاش يۈگۈرۈپ ماڭغان ئاتتەك ئاش غىررىدە ھەقىقىي ما دۇنيادا مۆمىن بولۇپ ياشىغان ئادەم ئۇ يەرگە بارغان ۋاقىتتا مۇشۇنداقچۇ ئۆتىدۇ. مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار بار. ۋە يەنە چاقماق چېقىشقانغا ئوخشاشچۇ ئۆتىدۇ. چاقماق چېقىشقانغا ئۆتىدۇكى، ئاشۇ ۋال-ۋۇل قىلىپ، بۇ شاق قىلىپ ئۆتۈپ كېتىدۇ. ۋە شۇنىڭدەك شامالغا ئوخشاش نېمە قىلىدۇ؟ ئۆتۈپ ئۆتىدۇ. شامالغا ئوخشاشكەن گۈرررت قىلىپ مۇشۇنداق ئۆتىدىغان نېمىلەر بار؟ مۆمىنلارچۇ بار. ۋە كەجاۋىيەتىل خەيلى ۋە رىكابى. ۋە ياخشى ئاتلارغا ئوخشاش، ۋە ياخشى تۆگىلەرگە ئوخشاش، ئاشتا نېمە قىلىدىغان، ئۆتىدىغان ئاشتا كىشىلەر. ئۇ كۆۋرۈكنىڭ ئۈستىدىن ئۆتىدىغان مۆمىن بولغان ئادەمنىڭ ئۆتۈشىمۇ بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بەزەنلەر شۇنداق ياخشى ئات ماڭغاندەك گۈركىرەپلا ئاشتاقچۇ ئۆتىدىغان گەپ. بەزەنلەر ئاشۇ چاقماق چېقىشقاندەك تېزلىچە ئۆتۈپ كېتىدىغان گەپ. بەزەنلىرىنىڭكى شامالدەك ماڭىدىغان گەپ. بەزىلەر ياخشى ئات، ياخشى تۆگە قانداق ماڭىدۇ، مانا ئۇنداقچۇ ماڭىدىغان گەپ. ئەمدى كەجاۋىد دېگەن گەپ، ئەجاۋىد دېگەن گەپ، مانا جىياد دېگەن گەپ، جىياد دېگەن گەپ نېمە بولىدۇ ئۇ؟ ياخشى دېگەن گەپ بولىدۇ. ئاتنىڭكى ياخشىسى دېگەن، جىياد دەپ بىر ئات بار. بۇ ھېلىقى ئاتلارنىڭ ئىچىدە، ئەرەب تىلىنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى يۈگۈرۈپ ماڭىدىغان ئات. ئەمدى رىكاب دېگەن نېمە؟ رىكاب دېگەن تۆگە. تۆگىنىڭ ئۆزى ئوبدان تۆگە بولمىسا، ناھايىتى ئىتتىكچۇ ماڭىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن قۇتۇلۇپ قالىدۇ بىر فەناجىن مۇسەللەمۇن. ئۇ يەردە ئەمدى بىر قۇتۇلغۇچى باركى، ئۇ ساق-سالامەت قېلىپ قالغان بىر قۇتۇلغۇچى بار. ھېچقانداق بىر نەرسە، ئەتراپتا ئاش بىر نەرسە، ھەممىسى ئاشتاق تۇتىمەن دەپ، ئاشتاق تىكەندەك، ھېلىقى ئاسقىدەك، ئاشۇ گۆش ئاسىدىغان تۈمى ئاشۇنداق نەرسە تۇرسىمۇ، ئۇ يەرنىڭكى ئىچىدىن، ئۇ يەردىن قۇتۇلۇپ قالىدىغان بىر نېمە بار، ساق-سالامەت كېلىپ قالغان بىر كىشىلەرچۇ بار. چۇ بار. كى، ئۇ قۇتۇلغان كىشى نېمە؟ ئۇ قۇتۇلغان كىشى مەخدۇش، خەدەش، يەنى يۈز-كۆز نېمە بولغان، يېغىر بەدەنلىرى ئۇ يەر بۇ يەر يېغىرىپ تېگىپ ئاشتاقچۇ كەتكەنلەر بار. ۋە مەكدۇش، مەكدۇس، يەنى ئۇلارنىڭكى يۈزلىرى يېغىر بولۇپ، بەدەنلىرى ئۇ يەر بۇ يەرگە تېگىپ، يەنى مەخدۇشلار ئىككىسىنىڭ ئاساسىي مەزمۇنى بىر. يەنى بەدەننىڭ ئۆزى ئۇ يەردە يېغىر بولۇپ، ئۇ چاغىمىزدا بىر نەرسە تېگىپ كېتىپ ئاشتاق قىلغىنى بار. ھەم يۈز-كۆزلىرى يېغىر بولۇپ كېتىدىغان كىشىلەرچۇ بار. ئۇ نېمە بار؟ بار. نېمىدە؟ دوزاخنىڭكى ئوتىدا. ئاشۇ دوزاخنىڭ ئوتى ئاشۇ ئۆتكەندىن كېيىن كۆۋرۈكنىڭ ئۈستى ئۇنىڭ تۆپىدە تۇرغاندىن كېيىن، ئاشۇ ئۆتۈپ بولغۇچە ئالدىرىماي قىلىپ بولغۇچە گۆشلىرى شۇ يەردە كۆيۈپ، ئىشتىكى ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزى، مەن ناھايىتى كۆز ئاچقۇچلۇق مۇشۇنداق ئاپتوماتىك ھالەتتە ئىشتىك ئۆتۈپ كەتكەنلىك، چاقماق چېقىشقاندەك، ئۇ ئىشتە بولمايدىغان گەپ. يەنە ئۇ مۆمىننىڭ ئۆزى يەنە ئاشۇ يەردە ھېلىقى ناھايىتى بەك ئىشتان، ئىشتىك، نورمال، ئات ماڭغاندەك، نورمال ماڭغاندەك ئۆتۈپ بولغۇچە ئارىلىقتا ئوتنىڭكى قىزىقلىقى ئۇ يەردە كۆيدۈرۈپ، بەدەننىڭ ئۆزىدە ئاشتاق يېغىر، ئاشتاق ئاشۇ نېمە بولغان گەپ، كۆيۈپ كەتكەن كۆيۈك ئاشتاقچۇ ھالەتچۇ ئۆتىدىغان گەپ. ئاشتاقچۇ بار دەيدۇ. ھەتتاكى ئۆتىدۇ ئۇلارنىڭكى ئاخىرى ھالىتىكى سۆرىلىدۇ ئۇلارنىڭ سۆرەلمەكلىكى. مانا ئاشتا ئۆتە ئۆتە ئەڭ ئاخىرىدا ئاشۇ يەردىن ئاشۇ سۆرىلىپ ماڭالماي بىچارە. ئاشۇنداق ئىككىنچى بىر كۈچ تەرىپىدىن ياكى تۇغقان بىر نېمە تەرەپتىن سۆرەپ ئاشۇنداق ماڭىدىغان ئادەملەر بار دەيدۇ. مۇشۇنداق ئۆتۈپ كەتتى دەيدۇ. فما أنتم بأشد لي مناشدة في الحق قد تبين لكم من المؤمنين يومئذ الجبار. ئەمەس سىلەر، مانا ئەڭ قاتتىق ئەمەس مەن ئۈچۈن تەلەپ قىلىشتا، ھەقنى تەلەپ قىلىشتا، نېمە ئەمەس، بۇ، سىلەر نېمە ئەمەس، ئەڭ نېمە ئەمەس، ئۇ قاتتىقچۇ ئەمەس. كى جەزمەن مانا ئاشكارا بولدى، بۇ نېمە تەلەپ سىلەر ئۈچۈن مۆمىندىن شۇ كۈندە جاببار تائالاغا نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ. جاببار تائالاغا شۇ كۈننىڭ ئۆزىدە ئاشكارا بولغان ئاجايىپ قاتتىق بىر نېمە بار، ئۇ يەردە تەلەپچۇ بار. نېمە ئۇ؟ نېمە دەيدۇ؟ مانا مۆمىن پەيغەمبەرنىڭ ئۆزى، ۋاي ئاللا، سەللىم، سەللەملەر دەيدىغان گەپ. قالغان ئادەمنىڭ ھەممىسى دۇئا قىلىپ تۇرۇپ، ئاللا مېنى مۇشۇ ساق-سالامەت ئۆتۈپ كەتسەم بولدى دەيدىغان گەپ. ئۇ يەردە ئۆتۈپ كەتكەندىن كېيىن ھاماناملا ئۇ يەردە ماڭغان ھامان تەھدىت دوزاخنى كۆرىدىغان گەپ. كۆرگەندىن كېيىن ئۇ يەردىكى بولغان تەلەپ ناھايىتى قاتتىق بولۇپ، ئاشۇ يەردە ۋاي ئاللا مېنى ساقلىسا دەپ ئاشۇنداق شۇ دەپ كېتىدىغان گەپ. دەپ كېتىدىغان گەپ دەيدۇ. ۋە قاچانكى كۆرسە ئۇلار شۇنىڭكى جەزمەن ئۇلار قۇتۇلدى. مانا ئۇلارنىڭكى جەزمەن قۇتۇلدى، ئۇلار ئۆزىنىڭكى قېرىنداشلىرى ھەققىدە قۇتۇلدى، قۇتۇلىدىغانلىقىنى كۆرگەن بولسا، قانداق بولىدۇ ئاندىكىن؟ ئۆزىنىڭ قېرىنداشلىرى ھەققىدە قۇتۇلۇپتۇ. يەنى قالغانلىرى دوزاخقا كىرىپ، ئاشۇنداق قالمىسا، بۇ ئادەم ئۆزىچە قۇتۇلغاننى كۆرگەن بولسا، دەيدىلەر ئۇلار. ربنا إخواننا. ھەي رەببىمىز، بىزنىڭكى قېرىنداشىمىز ئەمەسمىتى ئۇ دۇنيادا؟ ۋاي بىللە دەپ مۇشۇنداق چوڭ ماڭىتتۇق. بېرىدىلەر ئۇلار، بىز بىلەن ناماز ئوقۇيتتى، بىز بىلەن روزا تۇتتى، بىز بىلەن ياخشى ئەمەللەرنى چوق قىلىتتى. قاندىكىن ئۇلار ھازىر ما يەرگە بىز جەننەت تەرەپ كىرىپ ئۆتۈپ بولدۇق. ئەمما بۇلارچۇ قېپ قالدىغۇ بىزنىڭكى قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئاكا-ئىنىلىرىمىز، تۇغقانلىرىمىز، مۇشۇنداق دوست بۇرادەرلىرىمىز قېپ قالدى. بىز بىلەن بىللە ناماز ئوقۇيدىغان ئادەمتى، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، اذهبوا، ئۇنداق بولسا، قېپ قالغان بولسا، بېرىڭلار. بەس بىر كىشىكى سىلەر تاپتىڭلار، ئۇنىڭكى قەلبىدە ئىماندىن 1 دىنار مىقدارچىلىك. يەنى دىنار دېگەن ئالتۇن پۇل. ئالتۇن پۇل شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ھېلىقى 3 گرام، 4 گرام ئەتراپىدا كېلىدۇ ئەمدى. مانا مۇشۇ ئالتۇن پۇلدەك ئەمدى ئاشۇنداق چوڭلۇقتا بۇ ئادەمنىڭ قەلبىدە بىر ئىمان بار بىر كىشىنى تاپساڭلار، ئۇ چاغدا نېمە قىلىڭلار، ئۇنى چىقىرىۋېلىڭلار دەيدۇ. شۇ چاغدا ئاللا شۇ چاغ ھوقۇقنى بېرىدىكەن ئۇلارغا، ئاندىن كېيىن قىلىۋېلىڭلار دەيدۇ. قىلىۋېلىڭلار دېگەندىن كېيىن، مانا قىلىڭلار دەيدۇ. ۋە چىقىرىۋېلىڭلار دېگەندىن كېيىن، ئەمدى بۇلار دوزاخقا كىرىپ كەتسە، ئۇ يەردە قانداق تونۇيدۇ دېسە، مانا ھارام قىلدى، ئاللا تائالا ئۇلارنىڭكى سۈرىتىنى دوزاخقىچۇ ھارام قىلىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ناماز ئوقۇپ ئاشتاق قىلسىمۇ ياكى بىر مۇئمىن، مۇئمىن بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئۇلارنىڭكى تونۇدەك بىر شەكىلدىكى سۈرىتىنىڭ ئۆزىچۇ قېلىپ قالغان گەپ. ئۇ نېمە قىلمايدىكەن، كۆرمەيدۇ. شۇنىڭ بىلەن كېلىدۇ ئۇلار بۇ دوزاخقا چۈشكەن كىشىنىڭ قېشىغا كېلىدۇ، كېلىپ ئۇلارنىڭ بەزى قاراپ باقسا جەزمەن ئوتنىڭكى ئىچىدە ئۆزىنىڭ قەدەمگىچىلىكچۇ غايىب بولۇپ كەتكىنى بار. ئاي، بېشىدىن تارتىپ قەدەمگىچىلىك بولغان ئارىلىقتا ھەممىسى لىق ئوتنىڭ ئىچىدە تۇرغانلار بار. مانا ئۆزىنىڭكى ئىككى پۇتىنىڭكى، مانا ئىككى پاقاچىقىنىڭكى يېرىمى كەلگۈچىلىكچۇ، يەنى پۇتىغىچىلىككەن، يەنى ئۇشۇق كەلگۈچىلىك باركەن. يەنە بەزىلەرنىڭكى شۇ پۇتنىڭكى يېرىمى كەلگۈچىلىكچۇ، ئوت كۆيۈپ كەتكىنى باركەن. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ يەردىن نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، تونۇيدىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار چىقىرىدۇ. ئەمما بەزى باشقا يەر كۆرمەيدىكەندە، ھەممە يەر ئوت بولغاندىكىن، بەزىلەرنىڭكى ئوتنىڭ ئۆزى پۇت تەرەپ، تەختە تەرەپ بۇ يەرگە كىرىپ، شۇ يەردە كۆرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن كېيىن پۇتنىڭكى يېرىم بولغان مۇشۇ تىزىغىچىلىك كۆرىدىغان، يەنى ئوتتا كۆيۈپ، ئوتتا ئىچىپ تۇرغان ئادەم بار. شۇ يەردە قالغان يەر كۆرمەيدۇ. كۆرمىگەن پۇتنى تونۇپ، ئانا ئۇلار ئېلىپ چىقىپ كېتىدىغان گەپ. ئاندىن كېيىن يانىدىلار ئۇلار. يېنىپ دەيدۇ. يەنە ئاللا تائالا، ئۇلار يېنىپ كەلگەندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، اذهبوا فمن وجدتم في قلبه مثقال نصف دينار فأخرجوه دەيدۇ. ئۇ بىر ئادەمنىڭ قەلبىدە يېرىم دىنارنىڭكى مىقدارىچىلىك بىر ئىمان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىڭلار، چىقىرىڭلار دەيدۇ. شۇڭا ئۇلارنىمۇچۇ تونۇغان كىشىنى چىقىرىدۇ، ئاندىن كېيىن يەنە يېنىپ كېلىدۇ. يېنىپ كېلىپ، يەنە ئاللا تائالا يەنە رەھمەت قىلىپ، يەنە دەيدىكى، بېرىڭلار. ئۇ كىشىنىڭكى قەلبىدە مانا ئىماندىن زەررە مىقدارچىلىك، كىچىككىنە كۆزىمىز كۆرمەيدىغان ئاشۇنچىلىك بىر مىقدارچىلىك ئاشۇنداق بىر نەرسە تاپساڭلار، ئۇنىمۇ چىقىرىۋالىڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، چىقىرىدۇ، تونۇغان كىشىنى چىقىرىۋالىدۇ. چىقىرىپ مانا ئىمان بولغان قەلبىنىڭكى ئۆزىدە بەزى خاتالىق بىر نەرسە قىلىپ قالغان بولسىمۇ، ما دۇنيادا تۆۋە قىلماي مۇشۇنداق قىلىپ قالغان بولسىمۇ، لېكىن قەلبىنىڭ ئۆزىدە ئىمانلىق بولۇپ قالغان بولسا، ئىماننىڭكى نېمىسى ئەنە ھەر خىلچۇ بولىدۇ. بەزى ئادەم كۈچلۈك، بەزى ئادەمنىڭ تۆۋەن. ئۇنداق بولغاندىكىن شۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە تەسۋىرلەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەمدى نېمە؟ دىنار مىقدارى، يېرىم دىنار مىقدارى، زەررە مىقدارىدا ئىمان دەپ. بۇ ناھايىتى كىچىك ياكى ئاجىز دېگەننىچۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىمانلىق بولغان كىشى ھامان بىر كۈنى دوزاخقا كىرىپ، مەلۇم مۇددەت جىنايىتى قىلغان، ئاشۇ جىنايىتىنى تارتىپ، نېمىگە چىقىدىغان گەپكەن؟ جەننەتكە چىقىدىغان گەپكەن. جەننەتكە چىققاندىن كېيىن ئۇلارنىڭكى كۈيۈك ئاشۇ ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن ھايات، مائۇل ھايات دەيدىغان ئاشۇ سۇنى ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە يۇيۇنۇپ، ئاشۇنداق چىققان، ئاندىن جەننەتكە چىقىدۇ بۇ تۆۋەن يەنە دەيدۇ. دېدى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەس ئەگەر تەستىق قىلمىساڭلار ماڭا، پەس ئوقۇڭلار دەيدۇ. تۆۋەنكى ئايەتنى. إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها دېگەن ئايەتنى شۇ ئوقۇساڭلار بولىدۇ مانا. مەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدىم. ئاڭلىغاندىن كېيىن مۇشتاقمۇ ئىش بولامدۇ؟ بۇ ئىمان بولغان، ئەمىلى يوق مۇشتاق ئادەمنى چىقىرامدۇ؟ دەپ ئۇنى ئۇنىمىساڭلار، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ جەزمەن ئاللا تائالا زەررە مىقدارچە بىر كىشىنىڭكىگە ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايدۇ، زۇلۇم قىلمايدۇ. يەنى زەررە مىقدارچە ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان بولىدىكەن، ئۇ ئادەمنى ئاپىرىپ زۇلۇم قىلىپ، ئۇ چاغ ئىمان ئېيتتى يا، زۇلۇم قىلىپ، ئادالەتسىزلىك قىلىپ ئاپىرىپ، بۇمۇ دوزاخقا كىرىپ كەتتى، مەڭگۈ دوزاخ كۆيىدۇ دېمەيدۇ، بۇنداق زۇلۇمچۇ قىلمايدۇ. ۋە ئەگەر ئىن تەكۇ ھەسەنەتەن، ئەگەر ئۇ نەرسە كىچىككىنە بىر گۈزەل بىر نەرسە بولغان بولسا، ئاللا تائالا بۇنى مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ھەسسىلەپ، ھەسسىلەپ شۇ ساۋاب مۇكاپات شۇ بېرىدۇ. ئۇ قالغىنى زەررىچىلىك ئىمانى باركەن. ئىمان بولغاندىكى گۈزەل بىر ئىش. گۈزەل بىر ئىش بولغاندىكى بۇنى ئاپىرىپ ئاللا تائالا، ئەنە شۇنداق ئەمەل يوق، ئاشۇنداق بىچارە. ئاشۇنداق بولسىمۇ، ئاللا تائالا يەنە ئۇنىڭغا ھەسسىلەپ ئاشۇ ئىماننىڭكى نېمىسى، ئاشۇ ئىماننىڭكى كۈچىدىن، ئاشۇ ئىماننىڭ سەۋەبىدىن دەپ، ئاشۇ جەننەتتە ئەنە كۆز يەتكۈچىلىك، كۆز يېتەلمەيدىغان، كۆڭلى كېچىپ بارماي، ھەتتا بىردىن ئاشۇ ئوخشاشتىن ئارزۇ قىل دەپ، ئارزۇ قىلغاندىن كېيىن يەنە بىر، بۇنىڭدىن يەنە بىر رىۋايەتتە 10 ھەسسە ئال، بۇنىڭدىن مانچە ھەسسە ئال، تېخىمۇ بار دەپ مۇشۇنداق شۇ ھەسسىلەپ شۇ قويىدىغان گەپ. مانا مۇنداق نېمە مۇكاپات. شۇنىڭ بىلەن شاپائەت قىلىپ قۇتقۇزۇۋالىدۇ پەيغەمبەرلەر، پەرىشتىلەر، مۆمىنلار. شۇلار ھەممىسى مانا جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن، ۋاي، مېنىڭ تۇغقىنىم يوق، نېمىدۇ، پەيغەمبەر مېنىڭ ئۈممىتىمدى دەپ، پەرىشتە مەنمۇ كۆرگەنتىم دەپ، مۆمىن بولغان ئادەم، ۋاي، مېنىڭكى بىللە ناماز ئوقۇيتتۇق، ياخشى ئادەمتى دەپ، ئاشۇنداق شۇ قۇتۇلدۇرالىغان بىر ھوقۇقچۇ بولىدۇ. شۇ چاغدا جاببار تائالا دەيدۇ، بەقىيەت شاپائەتى. ئەمدى ماڭا بىر ئىلاھ بولغاندىن كېيىن، مېنىڭمۇ قۇتۇلدۇرۇشتىن ئىبارەت بولغان بىر سۈپىتىم بار. ئۇ شاپائەت قىلىش. مەن مېنىڭ شاپائىتىم قېلىپ قالدى تېخى. دەيدۇ. سىلەرگە شاپائەت قىلىپ قۇتۇلدۇرغان، سىلەرنىڭ شاپائىتىڭىز سىلەر ئىش قىلسا، ھازىر بۇنى ئىشنى قىلىپ بولدۇڭلار. ئەمما ماڭا مەنسۇپ بولغان، ماڭا لايىق بولغان بىر شاپائەت بار. بۇ شۇ قېلىپ قالدى. بۇنى ئىشقا سالىمەن دېدى. شۇنىڭ بىلەن مېنى تۇتىدۇ رەب تائالا ئوتتىن بولغان بىر ئوچۇم ئوتنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. شۇنىڭ بىلەن چىقىرىدۇ ئاللا تائالا مانا بىر قومنىكى جەزمەن نېمە بولۇپ كەتكەن، قارا كۆسەك بولۇپ كەتكەن ئاشۇ قومنىڭ ئۆزىنى ئۇ يەردىن چىقىرىدۇ. قانداق؟ ئىمتىھان شۇ مەھشەر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنە كۆيۈپ، گۆشى بىر نەرسە قالماي، ئاشۇ ئۇسقاننىڭ ئۆزى قېلىپ، ئاشۇنداق قاپقارا بولۇپ كەتكەن نەرسە نېمە دەيدۇ؟ مەھشەر دەيدۇ. يەنە ئۇ دوزاختا كۆيۈپ، ئۇلارنىڭكى ئۇسقانلىرى، نېمە، گۆشلىرى، يوق، تېرىلىرى كۆيۈپ، ئاشۇنداق قاپقارا كۆسەك بولۇپ كەتكەن ئاشۇ كىشىلەرنى ئاللا تائالا ئۇ يەردىن چىقارغان گەپ. شۇڭا تاشلايدۇ ئاللا تائالا ئۇلارنى چىقىرىپ، مانا بىر ئېرىققا تاشلايدۇ. مانا جەننەتنىڭكى ئاغزىنىڭكى ئالدىدا. يەنى جەننەتنىڭكى بىر جەننەت نېمە؟ بىر ئېرىققا بولغۇچىدى جەننەتنىڭكى ئەفۋاھ. جەننەتنىڭكى كىرىدىغان يېرىنىڭ ئۆزىدە بىر ئېرىق باركەن. يەنى بىر يوغان دەريا. شۇ يەرگە نېمە قىلىدىكەن؟ شۇ يەرنىڭ ئىچىگە تاشلايدىكەن. دېيىلىدۇ، ئۇلارغا نېمە دېيىلىدۇ؟ مائۇل ھايات. ھايات سۈيى دەپ ئاتىلىدىغان مۇشۇ نەرسە شۇ باركەن. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئۆزى ئۇ يەردە ئۆسىدۇ. ئەمدى ئۇ يەردە كۆيۈپ، بەدەنلىرىنىڭ ئۆزى قارىداپ، كېسەل بولۇپ كەتتى يا. ئۇندىن كېيىن ئۇلار ئۆسىدۇ. شۇ ھېلىقى دەريانىڭكى ئىككى تەرىپىدە نېمە قىلغان گەپ؟ ئۆسىدىغان گەپ. قانداقكى، ما دۇنيانىڭ ئۆزىدە مانا بىر ئادەم ئۆلۈپ ياكى ئۆسۈملۈك، كۈز ۋاقتى ھەممىسى ئۆلۈپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىياز ۋاقتى ئۆسكەندەك، بولۇمۇ شۇ ئاشۇ نېمە قىلغان گەپ؟ ئۆسىدىغان گەپ. قانداقكى ئۆسىدۇ مانا دان، ئاشۇ نېمىنىڭكى، سۇمبۇلنىڭكى بېشىدا. سۇمبۇلنى كۆتۈرۈپ تۇرغان ھەمىل. ئاشۇ نېمىسىدە قانداق قىلدى؟ ئاشۇ تېگىدىن ئەنىدۇق نېمە بولغان ئىشتا ئۆستى، ئاشتا ئۆسىدۇ دەيدۇ. كى جەزمەن كۆردىڭىز ئۇنى سەخت بىر تاشنىڭكى بىر تەرىپىدە. بىر نېمىنى، دەرەخنىڭكى بىر تەرىپىدە نېمە قىلدىڭلار؟ ما دۇنيادا كۆردۈڭلار. ئاشۇ بىر نەرسە چىقسا، ئاشۇنداق شۇ ئۆسىدۇ دەيدۇ. فما كان إلى الشمس منها كان أخضر. ئانداق بىر نەرسە بولدى ئۇ قۇياشقا، شۇ ھېلىقى، ئاشۇ ئۆسۈملۈكتىن قۇياشقا يېقىنراق بولدى، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ يېشىلراق بولىدۇ. قانچىكى قۇياشقا مانا يېقىن بولسا ئۇ، چۈنكى ئۆسۈمنىڭ ئۆزى ئۇ ئالىدىغان ئوزۇق نېمىدىن ئالىدۇ؟ قۇياشنىڭكى نۇرىدىن ئالىدۇ. يەنى قۇياشنىڭكى نۇرىنى قانچىكى جىق ئالغان بولسا، ئۇ تېخىمۇ يېشىللىق، تاتلىقچۇ بولىدىغان گەپ. ۋە بىر نەرسىگە بولدى، ئۇ قۇياشتىن مانا سايىغا ئوخشاش بولسا، يەنى سايىغا ئوخشاش بولدى. يەنى قۇياشنىڭ نۇرىنى تال نۇر چۈشمەي، ئۇنىڭكى ئاياغ چۈشكەن نۇرنىڭكى ئۆزىنى قانداق قىپتۇ؟ ئۇنى ئاقلىق، ئايدىڭلىقتىن نۇر ئېپتۇ. ئۇنداق بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئاقچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن چىقىدىلار ئۇلار، گوياكى ئۇلار نېمىدەك؟ مەرۋايىتتەك چىقىدۇ. ئاپئاق ۋال، ۋال، ۋال قىلىپ چىقىدىغان گەپ. قىلىنىدۇ. ئۇلارنىڭكى گەدەنلىرىگە بىر ئۈزۈكلەرنىچۇ قىلىدۇ. يەنى ئۈزۈككە ئوخشايدىغان بىر نەرسە گەدىنىگىچۇ بۇنداق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار جەننەتكە كىرىدىكەن. جەننەتكە كىرىدۇ. دەيدۇ ئەھلى جەننەت، ھاۋلاي ئۇتقاۋ راھمان. مەن مۇشۇلار راھمان تائالانىڭكى ئۆزىنىڭكى شاپائەت قىلىمەن دېگەن ئاشۇ گېپىگە ئاساسەن دوزاختىن قۇتۇلدۇرۇپ چىققان مۇشۇ كىشىلەركەن. ئەتىق دېگەن نېمە؟ قۇتۇلدۇرغان دېگەن گەپ، ئازاد قىلىنغان دېگەن گەپ. ئەسلى بۇلار جەننەت دوزاخقا نېمىتى؟ دوزاخقا كىرىپ بۇلار ھۆكۈم قىلىدىغان. ئەبەدە ئەبەد ئاشتا ئۆتتى. لېكىن رەب تائالانىڭكى ئۆزىگە راھمان، رەھىم بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنىڭ ئۇ يەردە نېمە قىلغان گەپ، ئۇنى قۇتۇلدۇرۇپ شۇ ئاچقان ئەپۇ قىلىپ. كىرگۈزىمەن دەيدۇ ئاللا تائالا ئۇلارنى جەننەتكە، ھېچقانداق بىر ئەمەلسىزكى ئەمەل قىلدى. ھېچقانداق بىر ئەمەل يوق. پەقەتلا ئىمانى بار دەيدۇ. ھېچقانداق بىر خەيرلىك بىر ئىش يوقكى، ئۇنى شۇ ئىلگىرى قىلدى. يەنى ئۇ دۇنيانىڭ ئۆزىدە، مانا ما دۇنياغا ئەسقاتامىگە دەپ ھېچقانداق بىر ئىلگىرى باشلىماياق قىلىپ قويغان بىر ئەمەلسىز، خەيرلىك بىر ئەمەلسىزلا ئۇلارنى نېمە قىلدى؟ ئاللا تائالا جەننەتكە شۇ ئەكىردى دەيدۇ. پەقەت ئىمانى بار تۇرۇپ قالغان. شۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ ئۇلارغا شۇ كىرىپ بولغاندىن كېيىن جەننەتكە، لەكۇم ما رەئەيتۇم ۋە مىسلۇھۇ مەئەھۇ دەپتۇ. سىلەر ئۈچۈن كۆرگەن نەرسەڭلار بار. سىلەر ما يەردە نېمىنى كۆرگەن بولسا، ھەممىسى سىلەرنىڭكى مۈلكۈڭ بولىدۇ. يەنە شۇنىڭدەك شۇ نەرسىنىڭكى ئوخشىشى بار. دەپ مۇشۇنداق دېيىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىنى بىر ئاللا تائالا مۇشۇنداق قىلدى، ئانداق قىلدى دېگەن گەپ كۆرىدۇ، يەنى بىلىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ دېگەن گەپچۇ چىقىدۇ. جەزمەن بىزنىڭ كۆرۈشىمىز نېمە ئۇ؟ ھەق. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا توختىلىدۇ، مۆمىننى قىيامەت كۈنىچۇ توختىتىلىدۇ. يەنى، پۇرسەت كۆرۈڭ، ئۇ يەردە توختىتىپ قويىدىغان گەپ. ئۇ يەردە بىر كىرىمەن دېسە، ئۇ يەردە يوق، ئۇ يەر دوزاخنىڭ تۆپىگە كۆۋرۈكنى ياساپ ئايەت شۇ قىلىدىغان گەپ. ئۇنىمۇ شۇ تۇرغان گەپ. ئۇنىڭ ئالدىدا سوت قىلماي، مۇشۇنداق شۇ تۇرغان گەپ. جەزمەن ھەتتاكى مەقسەت قىلىدۇ ئۇلار شۇ ئىشنى. يەنى شۇ ئىشنى مەقسەت قىلدىكى، قانى، ۋاي بىزگە مۇشۇنداق توختىتىپ قالدى، بىز مۆمىن تۇرساق، مۇشۇنداق نېمە ئىش قىلىپ قالدى، بىچارە بولسا يۈرىمىزمۇ؟ دەپ بۇ ئىشنى غەمچۇ قىلىپ قالىدۇ. يەنى ئەھمىيەت بېرىپ قالىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن ئۇزۇن تۇرۇپ كەتتۇق بۇ يەردە؟ دەپ. دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ئەگەر بىز شاپائەت قىلساق، شاپائەتنى تەلەپ قىلساق بىزنىڭ رەببىمىزگە. بىزنىڭ رەببىمىزگە بىر ئادەم شاپائەت تەلەپ قىلىشنى مەسئۇل قىلساق، قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى بىزنى، مانا بىزنىڭكى ما جايىمىزنىڭ ئۆزىنى بىر راھەتلەندۈرگەن بولسا بولاتتى. دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋاي ماقۇل دېيىشىپ، مۆمىنلارنىڭ ھەممىسى شۇنىڭ بىلەن ئۇلار قانداق قىلغان گەپ؟ ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندە ئادەم ئۇ چاغدا كېلىپ دەيدىكى، بۇ ئىنسانلار ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، سەن بولساڭ ئادەملەرنىڭكى ئاتىسى بولغان ئادەم. سېنى ئاللا تائالا ئۆز قولى بىلەن ياراتقان. سېنى ئاللا تائالا ئۆزىنىڭكى جەننىتىگە، يەنى ئۆزىگە مەنسۇپ بولغان، ئۆزى شاراپەتلىك، مانا نېمە بولغان، جەننەتكە سېنى شۇ تۇرغۇزغان. مانا ساڭا پەرىشتەلەرنىڭ ئۆزىنى شۇ سەجدە شۇ قىلغۇزغان. ساڭا ئاللا تائالا ھەر نەرسىنىڭكى ئىسمىنى شۇ ئۆگەتكەن. مۇشۇنداق بىر ئىمتىيازىڭ بار ئاللانىڭ ئالدىدا. ئۇنداق بولغاندىكىن بىز ئۈچۈن سېنىڭكى رەببىڭدە شاپائەت قىلىپ قۇتقۇزۇۋال. شاپائەت قىل. ھەتتاكى مېنى شاپائەت قىل. دەيدۇ. مېنى سېنىڭ رەببىڭنىڭ نەزىرىدە بىز ئۈچۈن بىر شاپائەت تەلەپ قىل، ھەتتاكى بىزنى، بىزنىڭكى مۇش جايىمىزنىڭ ئۆزىدىن ھازىر ئۇزۇن تۇرۇپ كەتتۇق، مانا راھەتلەندۇر، دەيدۇ. دېگەندە دېدى پەيغەمبەر، دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، لەستۇ ھۇناكۇم. ئەمەسمەن، سىلىنىڭكى ئاش يېرىڭدە ئەمەس. يەنى سىلىنىڭكى قۇتقۇزۇپ، ئاللانىڭ ئالدىغا بېرىپ، مۇنداق قىلىدىغان ئىشچۇ مەن ئادەم ئەمەس. مەن ئۇنىڭ لايىق سالاھىيىتىم يوق دەيدۇ. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ۋە ئەسلەيدۇ، بۇ ئادەم ئەلەيھىسسالام دەيدۇ، ئۆزىنىڭكى مانا بىر خاتالىق يېتىپ قالدى. ئۇ قانداق قىلغان؟ يېگەن ئادەم ئەلەيھىسسالام شۇ ھېلىقى مانا، ئۇ يەنى، نېمە؟ ۋە ئەسلەيدۇ ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىر خاتالىق يەتتى، ئۇ ئادەم ئەلەيھىسسالام ئۇنى يېيىشكە دەرەختىن. ۋە جەزمەن ئادەم ئەلەيھىسسالام دەرەختىن يېيىشنى نېمە قىلغان؟ توسقان. توسۇلغان. توسۇلغان نەرسە كۆرەمسەن، مۇشتاق يېمەڭ دېسىمۇ ئۇنىماي، جەننەتكە كىرىپ، مەن يەپ قويدۇم. خاتالىق نەرسە ئۆتكۈزۈپ قويدۇم، مەن ئۇنىڭ لايىقى ئەمەس دەيدۇ. ۋەلىكىن كېلىڭسەن نۇھنىڭ قېشىغا كېلىڭلىكىن، مانا ئاللا تائالا يەر شارىنىڭ ئۆزىگە، يەر شارىدىكى ئىنسانلارغا ئەۋەتكەن بىرىنچى پەيغەمبەر. دېدى، دېگەندىكىن ماقۇل دەپ ئۇلار نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ، دەيدىلەر ئۇلار، دەيدۇ ئۇ چاغدا نۇھ ئەلەيھىسسالام يەنە، لەستە ھۇناكۇم. ئەمەسمەن سىلىنىڭكى مۇشۇنداق تەلەپ قىلغاندەك ئۇنداق سالاھىيىتىم مېنىڭ يوق. سىلى شۇنداق چۈشىنىپ كەپسىلەر، مەن ئۇنداق ھالەت ئەمەس، دەيدۇ. دېگەندىن كېيىن ۋە ئەسلەيدۇ، دەيدۇ نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، مانا، بىر خاتالىقىكى يەتتى ئۆزىنىڭكى سوئال قىلىشقا ئۆزىنىڭ رەببىدىن ئىلىمسىز. ئىلىمسىز بىلمەستىنلا ئاشۇنداق رەب تائالادىن سوراپ قويۇپ خاتالىق ئۆتۈپ قالغان بىر كىشى بار. نېمە دېدى؟ ئاشۇ ئوغلىنىڭ ئۆزى نېمە دېدى؟ يا بۇنەييە، ھەي مېنىڭ ئوغلۇم، مايا كېلىۋال، بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە سەن ئاللادىن قۇتۇلغان ھېچقانداق بىر نەرسە يوق. نېمە دېدى ئۇ؟ ئۇنى ئاپىرىپ، ياق، مېنىڭكى ئۆزۈم مېنى، مانا تاغنىڭ ئۈستىگە چىقىۋالىمەن، ئېگىز يەرگە شۇ قۇتۇلدۇرۇۋالىدۇ دېدى. دېگەندىن كېيىن نېمە دېدى نۇھ ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە؟ يا ئاللا، بۇ مېنىڭكى ئوغلۇم دېدى. ئوغلۇم دېگەندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدى؟ ئىننەھۇ ئەمەلۇ غەيرى سالىھ. ھەي نۇھ، بۇ سېنىڭكى ئانداق قىلغىنىڭ توغرا ئىش ئەمەس. ئۇ سېنىڭكى ئەھلىڭچۇ ئەمەس. مېنىڭ ئەھلىم دەيدۇ ئەمدى ئايەتنىڭ ئۆزىدە. سېنىڭ ئەھلىڭكى دائىرىسىنىڭكى سېنىڭ پۇشتۇڭدىن، سۈيۈڭدىن كەلسىمۇ، لېكىن سېنىڭكى ئەھلىڭ بولغان، مۇئمىن، مۇسۇلمان بولغان، بۇنىڭكى دائىرىسى بۇ ئەمەس. سەن ئۇنى قىلىشىڭ توغرا بولمىدى دېگەن گەپ ئەمدى. ۋەلىكىن كېلىڭلىسىدە ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىبراھىم قېشىغا كېلىڭكى، خەلىلۇر راھمان بولغان، مانا، ئىبراھىم قېشىغا كېلىڭلار دەيدۇ. دېدى پەيغەمبەر شۇڭا كېلىدۇ ئۇلار، ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ، كەلگەندىن كېيىن ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكەن، جەزمەن مەن لەستۇ ھۇناكۇم. ئەمەسمەن سىلى دېگەندەك ئويلاپ قالغاندەك ئا شەكىلدە مەن ئەمەس. مەن ئۇ شۇ ئاللانىڭ ئالدىغا بېرىپ، مەن قاي يۈز بىلەن بارىمەن ئۇ يەردە؟ چۈنكى ما دۇنيانىڭ ئۆزىدە مەن ئۇنداق ئىشنى قىلما دېگەن ئاشۇنداق ئۆزىچە ئەمدى. مۇشۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قالغان تۇرسام، دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچ خىل ئىش، ئۈچ سۆزنىكى ئۇنىچۇ يالغانچۇ دېگەن. يالغانچىلىق قىلغان. لېكىن بۇ يالغانچىلىق ئىشى ئۇ نېمە؟ زاھىرىي يالغانچىلىق ئىشى ئەمەس. نېمە؟ بىرسى نېمە دېدى؟ كىم ئۆلتۈردى بۇنى دېگەن ۋاقتىمىزدا، ما چوڭدىن سوراپ باققىن، مۇشۇ ئۆلتۈردى دەيدۇ. بۇنى يەنە نېمە قىلىش، ئۇ يەردە ما گەپنى شۇ توغرا نېمە، يالغان ئەمەس. نېمە يالغان ئەمەس. لېكىن پەيغەمبەر بولۇشنىڭ ئېتىبارى بىلەن بۇ ئۇنىڭ سالاھىيىتىگە نېمە لايىق ئەمەس. ئەمەلىيەتتە ئۇ ئۆلتۈرەلمەيدۇ بۇتنىڭ ئۆزى. ئۇ يەردە مات قىلىش شۇ گەپنى دېگەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئايالىنى ئاياغ ئابارغان. ئۇنىڭدىن كېيىن ۋە ئىننى نېمە سەقىم، مەن كېسەل دەۋالغان دېگەنلىدەك ئاشۇنداق ئۈچ خىلچۇ نەرسىچۇ بار. شۇنىچۇ دەيدۇ. ۋە شۇ بىلەن بۇ ئادەم مۇشتاق دەپ، ئاندىن كېيىن، ۋە لېكىن مۇسانى قېشىغا كېلىڭلار دەيدۇ. مۇسا بولسا ئاللا تائالا تەۋراتنى بەرگەن. مانا ئاللا تائالا ئۇنىڭغا گەپ قىلغان بىۋاسىتە. شۇنىڭدەك ئۇ زاتنىڭ ئۆزىگە ئەڭ يېقىن، نەجىيەن. گەپ قىلىش جەھەتتە ئەڭ يېقىن ھالەتكە ئەكەلگەن، مانا ئاشتاق نېمە ئۇ كىشى. دېگەندىكى دېدى پەيغەمبەر شۇڭا ئۇلار ھە دەپ مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. دەيدىكى مۇسا، مەن سىلىگە دېگەندەك ئۇنداق لايىق كىشى ئەمەس. دەيدۇ مۇسا ئەلەيھىسسالام ئەمدى ئۆزىنىڭكى، مانا، ئۆزىنىڭكى بىر نەپسىنى، بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قىلىپ قويغان بىر خاتالىقنىڭ گېپىنىچۇ دەيدۇ. ۋەلىكىن سىلى ئىسانىڭ قېشىغا كېلىڭ، ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسى بولغان، ئاللانىڭكى روھى ۋە ئاللانىڭكى كەلىمىسى بولغان. يەنى ئاللا تائالانىڭكى تەرەپتىن ئۆزى، ئاللا ئاشۇنداق بىر روھنىڭكى ئۆزىنى ئەۋەتكەن، شۇنداق پۈۋلىگەن، شۇنىڭدەك ئۆزىنىڭكى كۇن دېگەن ئاش سۆزى ئارقىلىق ئاپتوماتىك، ئەر بولمىسىمۇ، نېمە، مەريەم ئەلەيھىسسالامنىڭ قورسىقىغا ئاشۇنداق بىر بالا تۆرىلىپ، شۇڭا ئۇ يەردە تۇغقان بىر زات، ئالاھىدە نېمە، ئاللا ئېتىبار بېرىپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر شۇ كېلىدۇ، ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ، كېلىپ دەيدىكى، ئىسا ئەلەيھىسسالام، ۋاي، مەن سىلەرگە ئۇنداقچۇ، لايىق بىر كىشى ئەمەس. ۋەلىكىن كېلىڭ، مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا كېلىڭلار، دەيدۇ. مانا مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا كېلىڭدىكى، مانا ئاللا تائالا ئۇنىڭكى ئىلگەركى ۋە كېيىندىكى گۇناھنىڭكى ھەممىسىنى ئەپۇ قىلغان، ھېچقانداق بىر خاتالىق، پاكىز بىر نېمە كىشى دەيدۇ. كىشى دېگەندىكى ئۇلار دەپ مېنىڭ قېشىمغا كېلىدۇ. مەن كەلگەندىن كېيىن مەن ئەمدى مېنىڭكى رەببىمدىن، مېنى شۇ رەببىمنىڭكى دارىسىدا، يەنى جەننىتىدە. دارى دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا ئۆزىنىڭ جەننىتى. بۇ يەردە ئاللانىڭكى ھويلىسى دېگەن گەپنى بۇ يەردە ھويلا دېگەن جەننەت. بۇ يەردە ئاللانىڭكى جەننىتى دېگەن گەپنىڭ ئۆزى قانداقكى ئاللانىڭكى ئۆيى دەيمىز، بەيتۇللانىڭ كەبىنى. بۇ يەردە ئاللانىڭ ئۆزى نېمە ئەمەس، يەنى ئاللاغا مەنسۇپ بولغان ئالاھىدە نېمە بار؟ بىر يەر، بىر ئۆي دېگەن گەپ بولىدۇ. بۇ ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ياسالغان، ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام بۇيرۇغان بىر ئۆي ياساپ بىۋاسىتە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما جەننەتنىڭ ئۆزى، ئۆزىنىڭ دائىرىسى دېگەن گەپ، ھويلىسى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ئۆزى مۇشۇنداق ياش كىشىنىڭ ئۆزىگە ئەكىرىمەن دەپ ياسىغان نېمىسى ئۇ ئۆيى. مەنسۇپ بولغان ئالاھىدە ئۆي، ئالاھىدە ھويلا، يەنى جەننەت دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن رۇخسەت بېرىلىدۇ مەن ئۈچۈن، ئاللا تائالاغىچۇ كىرىشكە رۇخسەت بېرىلىدۇ. قاچانكى مەن رەب تائالانى كۆرسەم، مەن سەجدە قىلغان ھالەتكە چۈشىمەن دېدى. ئاندا ئۇنىڭكى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى شۇ كۆرىدىكەن. كۆرىمەن دەپتۇ، كۆرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىگە ئەگىشىپ ئەمەل قىلغان ھەقىقىي مۇئمىن كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرىدۇ دەيمىز. شۇنىڭ بىلەن تەرك ئېتىدۇ ئاللا تائالا مېنى خالىغان مۇددەتتە شۇنىڭكى تەرك ئەتكەن. يەنى ئاللا تائالا ھەممىنى بىلىپ تۇرىدۇ. قانچە تەرك ئەتسە، سەجدە قىلسا، ئاشۇ تۇرغانلا شۇ، ئاشۇ تۇرىمەن دەيدۇ. سەجدە قىلىپ. دەيدۇ ئاندىن كېيىن رەب تائالا، كۆتەر بېشىڭنى، ھەي مۇھەممەد، دە، ئاڭلىنىسەن، شاپائەت قىل، شاپائىتىڭنى قوبۇل قىلىنىسەن. سورا، سورىغان نەرسەڭ بېرىلىسەن، دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، شۇڭا مېنىڭ بېشىمنى كەلتۈرىمەن، بېشىمنى كۆتۈرىمەن. مەن مېنىڭ رەببىمگە مېنى بىر ھەمدە سانانى، مېنى ئۆگەتكەن ھەمدە سانانىڭ ئۆزى ئاللا ئۈچۈن ئېيتىمەن. يەنى ئۇ يەردىن ئۆگىتىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇلارنى جەننەتكە ئەكىرىمەن. ئاندىن كېيىن يەنە قايتىپ بېرىپ، يەنە مېنىڭ رەببىمدىن ئۆزىنىڭكى جەننىتىدە بولغان، ئۆزىنىڭكى جەننىتىدىكى رەببىمدىن نېمە قىلىمەن ئۇ يەردە؟ ئۇنىڭ ئۈچۈن ئىزىن ئۈچۈن سورايمەن. سورىسام، ماڭا ئىزىن بېرىدۇ ئاللا تائالاغا. شۇنىڭ بىلەن ئۇ يەرگە كىرىمەن، شۇنداق كۆرسەم رەببىمنىڭكى ئۆزىنى، مەن يەنە سەجدىگە چۈشىمەن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مېنى شۇ خالىغان مۇددەت، قايسى ۋاقىتقىچە سەجدە قىلىمەن، ئۇنى ئاللا شۇ ماڭا شۇ تەرك ئېتىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، بېشىڭنى كۆتەر، ئەي مۇھەممەد، دە، ئاڭلىنىسەن. شاپائەت قىل، شاپائەت قوبۇل قىلىسەن، سورا، بېرىلىسەن. نېمىنى سورىساڭ بېرىلىسەن ھازىر، دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇڭا مەن بېشىمنى كۆتۈرىمەن. شۇڭا ئاللا تائالاغا مېنى ماڭا ئۆگەتكەن سانا ۋە ھەمدىگە بىلەن ئاللا تائالاغا مەن نېمە قىلىمەن؟ ھەمدە شۇ ئېيتىمەن. دېدى پەيغەمبەر، ئاندىن كېيىن شاپائەت قىلىۋالىمەن. شاپائەت قىلىشنىڭ ئۆزىنى، بىرىنچى قىلىمەن دەيدۇ. شاپائەت قىلىش بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن فەيەھۇددۇ لى ھەددەن. مۇئەييەن بىر ئۆلچەم قىلىپ بەكىتىدۇ ماڭا ئاللا تائالا بىر ئۆلچەم قىلىپ بەكىتمەكلىكى. ئەمدى بىرىنچى قېتىم ئانى نېمە قىلدىڭ، ئىككىنچى قېتىم ما سۈپەتتىكى مانداق كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە قىلىۋالسەن، ئۇنى ئۈچۈن قۇتۇلدۇرۇۋال دەپ مۇئەييەن شەرتلىك ھالەتتە تەيىن قىلىپ، مانداق كىشىنى ھەم شاپائەت قۇتۇلدۇرۇۋال دەيدۇ. شۇنىڭ بىلەن چىقىرىمەن، ئۇلار چىقىرىپ جەننەتكە ئەكىرىمەن. دېدى قاتاد، ۋە ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. شۇنىڭ بىلەن چىقىرىمەن، يەنى چىقىرىمەن ئۇلارنى دوزاختىن چىقىرىپ، ئۇلارنى جەننەتكە ئەكىرىمەن. ئاندىن كېيىن ئاللا تائالا ئۈچىنچى قېتىم يەنە كېلىمەن. ئۈچىنچى قېتىم كەلگەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا ماڭا ئۆزىنىڭكى ھويلىسىدا ماڭا نېمە قىلىدۇ؟ رۇخسەتچۇ بېرىدۇ. رۇخسەت سورايمەن. شۇڭا ماڭا رۇخسەت بېرىدۇ. ئاللا تائالاغا، يەنى ماڭا رۇخسەت بېرىش، كىرسەڭ بولىدۇ دەپ. شۇنداق مەن ئاللا تائالانى كۆرسەملا، مەن سەجدە قىلغان ھالەتتە شۇ چۈشىمەن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مېنى تەرك ئەتكەن مۇددەتنىڭ ئىچىدە مەن سەجدە ھالەتتە تۇرىمەن. ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، ھەي مۇھەممەد، بېشىڭنى كۆتەر. دە، نېمە مەقسىتىڭ بولسا، گېپىڭنى ئاڭلىنىسەن، شاپائەت تەلەپ قىل، شاپائىتىڭ قوبۇل قىلىنىسەن، سورا، سورىغان نەرسە بېرىلىسەن، دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، شۇڭا مەن بېشىمنى كۆتۈرىمەن، شۇڭا ئاللا تائالاغا ماڭا ئۆگەتكەن ھەمدە سانالار بار. بۇنىڭغا شۇ سانا بىلەن ئاللا ئۈچۈن ھەمدە سانا ئۈچۈن ئېيتىمەن. دېدى پەيغەمبەر، ئاندىن كېيىن شاپائەت قىلىۋالىمەن. شاپائەت قىلىش شۇنداق نىيەت قىلسام، ئىرادە قىلىمەن. شۇنىڭ بىلەن ماڭا مۇئەييەن بىر ئۆلچەم قىلىپ بەكىتىدۇ، بىر ئۆلچەم قىلىپ بەكىتمەيدىكەن. مانچە شەكىلدىكى ئۆلچەمگە چۈشكەن كىشىنى سەن ئۇنى قىلىۋال، قۇتۇلدۇرۇۋال دەيدۇ. ھە، ماقۇل دەپ شۇ ماقۇل قۇتۇلدۇرىمەن، شۇنىڭ بىلەن چىقىرىمەن، چىقىرىپ ئۇلارنى جەننەتكە ئەكىرىمەن. دېدى قاتادە، ۋە جەزمەن پەيغەمبەر ئاڭلىدى مېنى دەيدۇ. چىقىرىمەن ئۇلارنى، ئۇلارنى چىقىرىپ، يا دوزاختىن، يەنى ئۇلارنى چىقىرىمەن، ئۇلارنى جەننەتكە ئەكىرىمەن. ھەتتاكى كەپ قالمايدۇ دوزاختا، مەگەر ئانداق بىر كىشىكى توسۇۋالدى ئۇ كىشىنى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم مېنىڭكى ھۆكمى شۇ يەردىن ئاقىدۇ. قۇرئانى كەرىم توسۇۋالغان بىر كىشى بار. ئۇ كىشى قاۋۇ قۇرئانى كەرىم بەكەتكەن. كاپىر بولغانلار دوزاخقا كىرسە چىقمايدۇ. مەڭگۈ ئەبەدۇل ئەبەد نېمە قىلىدۇ؟ دوزاختا قالىدۇ دېگەن كىشى بارتى. مانا بۇ قۇرئانى كەرىمدىكى ئۆزى تۇتۇۋالغانلىق ھۆكۈمچۇ شۇ. شۇ ھۆكۈمگە ئاساسەن ئۇلارچۇ ئۇ يەردە مەڭگۈ قېلىپ قالىدۇ، ئۇلارچۇ چىقمايدۇ. يەنى ۋاجىپ بولدى ئۇ كىشىنىڭ ئۆزىگە مەڭگۈ قېلىش. يەنى مەڭگۈ قېلىش كىم؟ ۋاجىپ بولغان كىشى كىمتى؟ مۇشۇ دۇنيادا 50-60 يىل. مانا مۇشۇنداق ئۇ ئادەمگە ئاللا تائالا 60، 70، 80 يىل مۇشۇنداق ئۆمۈر بېرىپ، مانا ئويلايدىغان، تەپەككۇر قىلغان، ھەتتاكى ئۆزىنىڭ ھەممە ئىمتىيازىنى ئۈستىگە قىلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ ئەقلىنى بىر تەرەپ ما يەرگە ئىشلەتمەي، داۋاملىق مانا مۇشۇنداق دەپ ئۆتۈپ، دۇنيا دېگەن مۇشۇنداق دەپ ئۆتۈپ، مۇشۇنداق قىلغان. قىلغاندىن كېيىن بۇ سىناقتىن ئۆتۈپ بولدى. يەنى ئەمەلىيەت ئۆتتى، بۇ ئىمان ئېيتمايدۇ بۇنىڭدىن كېيىن دەپ. ئاندىن كېيىن بۇنىڭغا نېمىلا ۋاجىپ بولىدۇ؟ مەڭگۈ، مەڭگۈ، ئەبەدىل ئەبەدىي قېلىش. دوزاخقا مەڭگۈچە قېلىش ۋاجىپ بولىدۇ. ئەگەر بۇ مۇناپىق، بۇ كاپىرنىڭ ئۆزى يەنە قايتىدىن تىرىلىپ، يەنە مۇشۇنداق بولسىمۇ، 10 مىڭ يىل، 100 مىڭ يىل، 1 مىليون يىل بولسىمۇ، يەنە ئاشۇنداق ياشايدۇ. بۇ سىناقتىن ئۆزىدە شۇنداق بىر قېتىم ئەمەلىيەتتە ئۆتكەزدۇق، يەنى ئۆتكەزىلدى. ئۆتكەزگەندىن كېيىن بۇنىڭكى جەزمەن جەننەت دوزاخقا كىرىپ، مەڭگۈ ئەبەدۇل ئەبەد ئاشۇنداق قېلىشى نېمە ئۇ؟ ئادالەت. بۇ نېمە ئۇ؟ ھەق، بۇ توغرا. بەزى ئەخمەقلەر بار. بىر ئادەم 60، 70 يىل مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق كاپىر بولسا، ئۆمۈر بويى ئاشۇنداق قىينىپ، ئۆمۈر بويى، چۈنكى شۇنداق ئىمكان، شۇنداق ئەنە ئەقىل، پەيغەمبەرنىڭ كىتابلىرى ھەممىسى بار تۇرغان، ھەممە نەرسە تولۇق. ئاشۇنىڭغا ئىمان ئېيتمىغان يەنىسى يەنە ئىككىنچى قات داۋاملىق 100 يىل، 15 مىڭ يىل، بىرەر مىليون يىل قىلسا يەنە ئاشۇنداق ئۆتىدۇ. بۇ نېمە ئۆتۈپ بولدى بىر قاتار. ئۆتۈپ بولغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن نېمە قىلغان، مەڭگۈ دوزاخ چىقماي شۇ قىينىلىدىغان گەپ. دېدى ئەبۇ سەئىد قاتادە. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئايەتنىكى، ئەسا ئەن يەبئەسەكە رەببۇكە ماقامەن مەھمۇدەن دېگەن ئايەتنى ئۇندىكىچە ئوقۇدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا مەن ماقامى مەھمۇدنى بېرىشى مۇمكىن. جەزمەن ئاللا ماقام مەھمۇدنى بېرىدۇ دېدى. ماقام مەھمۇد نېمە؟ ئاش سوت مەيدانىدىكى ئاللانىڭ قېشىغا بېرىپ، ئاش ئۈممەتنىڭكى ئۆزىنى دوزاختىن قۇتۇلدۇرۇش. بۇ شۇ. بۇ ئىمتىياز باشقا پەيغەمبەردە يوق يەنى. دېدى ئۇ قاتادە. مۇشۇ ماقام مەھمۇدكى ئۇ ئاللا تائالا سىلىنىڭكى پەيغەمبەرلىكى ۋەدە قىلغان ماقام مەھمۇد مۇشۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى دېدى ئىبنى شىھاب، ئىبنى شىھاب رىۋايەت قىلىنىدۇ، ئالتىنچى ھەدىس. دېدى ئىبنى شىھاب، ھەدىس بايان قىلدى ماڭا ئەنەس ئىبن مالىك شۇنداق دەپتۇ، زېمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى، ئەنسارلارنىڭ قېشىغا شۇ كىشىلەرنى شۇ ئەۋەتتى. ئەۋەتىپ ئۇلارنى بىر گۇمبازنىڭ ئىچىگە توپلىدى. توپلاپ ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئىسبىرۇ دېدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ھاۋازىن، يەنى بەنى سەقىپ قەبىلىسى تائىپ تەرەپتىكى بولغان ئاشۇ يەردە بىر ئۇرۇش بولىدۇ. ئۇرۇش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۇ كاپىرلارنىڭ ئۆزى ئۇ يەردە مەغلۇپ بولۇپ، ئۇ يەردە ھەددى ھېسابسىز شۇنداق ئولجا ئالىدۇ. ئولجا ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېڭىدىن ئىمان ئېيتقان، ئاشۇ مەككىدە تېخى پەتھى قىلغان ۋاقتىدا يېڭىدىن ئىمان ئېيتقان مەككىلىكلەرگىچۇ بېرىدۇ، يېڭى مۇسۇلمان بولغانلارغا. بۇنىڭدىكى ئەنسارلار ئوقۇپ، بىزگە نېمە ئۈچۈن قىلمايدىكەن، بىزمۇ ئۇرۇش قىلساق، بىز مۇنداق قىلساق دېگەن گەپنى ئاڭلايدۇ. دەيدۇ. دېگەندە پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىكى پەيغەمبەر ما گەپنىچۇ دەيدۇ. سەبرى قىلىڭلار. سەبرى قىلىڭلار، چىداڭلار. بۇ دۇنيانىڭ ئىشىدە مۇشۇنداق بولىدىغان گەپ. بولسا سىلىگە بەرسەك نېمىتىن، بەرسەم لايىقتىن. لېكىن ما دۇنيادا ئادەم تېخى يېڭىدىن مۇسۇلمان بولغاندىكىن، بۇنى ئىسلام دىنى تېخى مۇستەھكەم تۇرسۇن دەپ، پۇل دېگەن ھەممىدىن مۇھىم. ھەممىدىن نېمىگە ھەل قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى بەرسەم تېخىمۇ ئىسلام دىنىدا مېنى مۇشۇنداق قىلساق، مېنى مۇشۇنداق مەنپەئەت، مۇشۇنداق پۇل بېرىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئىمانغا كىرىپ، مۇشۇنداق قىلىپ قالغان ئىشى بار. شۇ بۇنى بەردى. سەبرى قىلىڭ لېكىن. ھەتتاكى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلسا، ئۇچراشقان قەدەر. ئۇ قاۋۇ مانا يۇقىرى دېگەن ئاش مەيدان. جەزمەن مەن دەيدۇ. جەزمەن مەن ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىدە تۇرىمەن، ساقلاپ تۇرىمەن. شۇ يەرگە سەۋر قىلىڭلار. ئاندىن كېيىن سىلىگە ئۇ چاغدىكى بولغان مۇكاپات، ئۇ چاغدا بولغان مېنىڭكى، نېمەم، مانا شۇ بېرىش، ئاشۇ ئىشلىرىمنىڭ ئۆزى شۇ چاغدا بولىدۇ، دېدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كېچىدىن تەھەججۇد ناماز ئوقۇسا، تەھەججۇد نامازنى ئوقۇغاننىڭ ئۆزى، ئۇ كېچىدە ئوقۇلغان ناماز نېمە ئۇ؟ تەھەججۇد. تەھەججۇد دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇيقۇسىزلىق دېگەن گەپ بولدى. ھەجەدە دېگەن ئۇ نېمە قىلدى؟ ئۇيقۇ دېگەن گەپ بولدى. تەنى قىلغاندىن كېيىن تەھەججۇد دېگەن گەپ ئۇيقۇنى يوقاتتى دېگەن گەپ. ئوينى ئۇ ئادەم ئۇيقۇ كېلىپ تۇرسىمۇ ئۇنىماي ئۇ ئادەم مەن ئىبادەت قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ ماڭدى دېگەن گەپ، بۇنى تەھەججۇد دەيدۇ. تەھەججۇد، ئۇيقۇنى يوقاتتى يەنى. تەھەججۇد ناماز دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېچىدە تەھەججۇد نامازى، قوپماقچى بولسا، قوپسا دەيتتى، ئاللاھۇممە رەببەنا لەكەل ھەمد. ھەي بىزنىڭكى رەب، اللهم لك الحمد أنت قيم السماوات والأرض، ولك الحمد أنت رب السماوات والأرض وما فيهن، ولك الحمد أنت نور السماوات والأرض وما فيهن، أنت الحق وقولك الحق ووعدك الحق ولقاؤك الحق والجنة حق والنار حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك خاصمت وبك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني لا إله إلا أنت دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ئابدۇللا، دېدى قەيس بىن سەئىد ۋە ئەبۇ زۇبەير، تاۋۇس رىۋايەت قىلىپ، قيوم السماوات، قيام السماوات دەپتۇ. يۇقىرىدا ئەمدى ئاللا تائالاغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، أنت قيم السماوات والأرض دېدى. سەن ئاسمان زېمىندىكى ئىشلارنىڭ ھەممىنى ئىدارە قىلىپ، يەنى قەييۇم دېگەن گەپ، بار قىلىپ، قامە دېگەن بار قىل دېگەن گەپ. يەنى قوپتى دېگەن گەپ. قوپۇپ، بار بولۇپ، پۈتۈن ئىشنى ھەممىنى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ قىلىۋاتقان زاتسەن دېگەن گەپ. ئۇ چاغدا قەييۇمنىڭ مەنىسى شۇ. ئۇنىڭكى ئورنىغا ما رىۋايەتتە قەييۇم ئەمەس، قەييامۇن دەپ مۇنداقچە رىۋايەت قىپتۇ. ۋە دېدى مۇجاھىد، القيام، القائم على كل شيء. ئەل-قەييۇم دېگەن گەپ، يەنى ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىگە ئۇ ئادەم ئۈستىدە تۇرۇپ، ئۇنى باشقۇرۇپ، ئىدارە قىلىپ، مۇشۇنداق قىلغان نېمە دەيدۇ، ئۇنى قەييۇم دەيدۇ. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەل-قەييامۇ دېدى ۋە ئىككىلىسى نېمە؟ قەييۇم بىلەن قەييامۇ ھەر ئىككىلىسى دەيدۇ ئىمام بۇخارىي مەدھ. يەنى ئاللا تائالا نېمە قىلىش شۇ؟ مەدھىيەلەشتىن ئىبارەت بولغان بۇ نېمە بۇ؟ زىكىر بۇ. دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ما دۇئانىڭ ئۆزى تەرجىمىسىنى قىلمىدۇق. بۇ نەچچە قېتىم قىلىنغان بولغاندىكىن، بۇنى شۇ قىلمىدۇق. ئەمدى بۇ يەردە بۇنى كەلتۈرسە، ۋەلىقائۇكەل ھەققۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سەن بىلەن ئۇچرىشىش نېمە؟ ھەق دېدى. ئۇنداق بولغان سەن بىلەن ئۇچرىشىش، ئۇچرىشىش نېمە گەپ بولىدۇ؟ ئۇچراشسا كۆرۈشۈش دېگەن گەپ بولىدۇ. كۆرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۇ دۇنيادا جەزمەن ئاللانى كۆرۈش نېمە ئىكەن؟ ئۇ ھەقكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق دۇئاچۇ قىپتۇ. نېمە ئۇ ھەق؟ ئەدى ئىبنى ھاتىمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىنكۇم مىن ئەھەدىن ئىللا سەيۇكەللىمۇ رەببۇ. سىلىنىڭ ئىچىدىن ھەر قانداق بىر كىشى بولىدىكەن، ئۇنىڭغا ئۆزىنىڭكى رەببى نېمە قىلىدۇ؟ گەپ قىلىدۇ. يوق، ئۇ كىشى بىلەن رەب تائالانىڭ ئوتتۇرىدا تەرجىمان كەتمەيدۇ. ما دۇنيا تەرجىمان كەتكەن بىلەن، ئۇ دۇنياغا بارغان ئۆزىدە قايسى مىللەتتىن بولغان بولسا، ھەر ئادەم ئۆزىنىڭكى شۇ مىللىتىنىڭكى گېپى بىلەن، شۇ تىلى بىلەن گەپ قىلىدۇ. گەپ قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ گەپنىڭ ئۆزىنى ھەممىنى شۇ بىلىدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ھەر مىللەتنى مىللەت قىلىپ ياراتقان، مۇشۇ ئاشۇنداق قىلغان، سۆزلەتكەن زاتچۇ ئاللا. ئاللا بولغاندىكىن ئەرەبنىڭكى، ئۇيغۇرنىڭكى، قالغان قازاق، قىرغىز، مەسىلەن، ئۆزبەك، تاتار دېگەنلىدەك ياكى ئوردۇ ياكى ئىرانلىق ياكى پالان مىللەت دېگەندەك ھەر قانداق مىللەتتىكى سۆزنى ئاللاچۇ ياراتقان. ياراتقاندىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزىگە مىللەتنىڭ گېپىنىڭكى مىللەتچۇ كەتمەيدۇ ئاڭلاشتا. ئۇ ئاڭلاشتا نېمە كەلمەي، ھەممە نەرسىنى بىلىدۇ. ئۇ ھەممە نەرسە نېمە؟ ئاللا تائالا ئەلى، ئالىم. ھەممە نەرسىنى بىلگەندىكى بۇنىڭغا شەرت كېتىپ ياكى ئۇنداقچۇ كەتمەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ دۇنيادا قايسى مىللەتنىڭكى بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللا بىلەن بۇ كىشىنىڭ ئوتتۇرا تەرجىمانلىق كەتمەي، ئۇ ئاللا ھەممە نەرسىنى بىلىپ تۇرغانچۇ زات. ئەمدى ئىنسانلارچۇ؟ ئىنسانلار ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى گېپىدىن باشقا مىللەتنى بىلمەيدۇ. ئەگەر ئۇنىڭكى شەرتى بار، ئۇنى ئوقۇسا، ئۆگەنسە، ئۇ يەرگە ئارىلىشىپ ماڭسا، ئاندىن ئوقۇيدۇ. بىلىدۇ. لېكىن ئاللا تائالاغا ئۇنداق ئىشچۇ كەتمەيدۇ. ھەممىنىچۇ بىلىدىغانچۇ زات. ئۇنىڭ ئۈچۈن تەرجىمانچۇ كەتمەيدۇ. ۋەلا ھىجابە يەھجۇبۇ. ۋە يوق ھېچقانداق بىر پەردىكى، ئۇ پەردە ئۇ ئادەم نېمە قىلىدىغان؟ توسۇپ تۇرىدىغان. يەنى ئاللا بىلەن ئۇ بەندىنىڭ ئوتتۇرىسىدا توسۇپ تۇرىدىغان بىر پەردىچۇ يوق. ھازىرقى ما ياشىغان، ما دۇنيانىڭ ئۆزىدە پەردىچۇ بار. ئۇ نېمە؟ ماددا. ئەگەر ماددىدىن يوقىلىپ، ماددىنىڭ ئۆزى يوقالسا، يەنى ئۆلسەك، ئۇ دۇنياغا بارساق، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ما دۇنيادا ياشىساق، ئۇ چاغنى ئۇ يەردىچۇ كۆرىمىز. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا، ئاللا مانا ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزىگە ۋاسىتىسىز نېمە قىلىدىكەن؟ گەپ قىلىدىكەن. گەپ قىلدى دېگەن گەپ، كۆرۈپ تۇرۇپ گەپ قىلىدىكەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ زاتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىدىكەنمىز؟ كۆرىدىكەنمىز. ئاللا بىزگە گەپ قىلىدىكەن، بىزمۇ گەپ قىلىدىكەنمىز، ئۇ زاتنى كۆرىدىكەنمىز. بۇنىڭكى لەززىتى، بۇنىڭكى شەھۋىتى، تاتلىقى دېگەن ھەر قانداق نەرسىنىڭ ئالدىغىچە ئۆتىدىغان بىر نېمىسى يوق. بۇنىڭ يېتىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. بۇنىڭ ئۈستىدىكى لەززەت، بۇنىڭ ئۈستىدىكى لەززەت ئاجايىپ يۇقىرى نېمە؟ لەززەت. ئەبى بەكرى ئابدۇللا ئىبن قەيس رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن. بۇ ئاتىسى بولغان ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىككى جەننەت بار، كۈمۈشتىن ياسالغان. پۈتۈن نەرسىلەر ھەممىسى كۈمۈش. بۇنىڭكى ئىككىسى، بۇنىڭكى قاچا، بۇ ئىككى جەننەتنىڭكى قاچىلىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى نەرسە ھەممىسى نېمىدۇر؟ كۈمۈشتۇر. ۋە ئىككى دانە جەننەت بار، مانا ئالتۇندىكى بۇنىڭكى قاچىلىرى ۋە ئۇنىڭكى ئىككى جەننەتنىڭ ئىچىدىكى نەرسە ھەممىسى نېمە؟ ئالتۇن. بۇ نېمە ئالتۇن؟ يەنى تۆت دانە جەننەت باركەن. بۇنىڭكى ئۆزى سۈرە راھماندىچۇ بار. فىھىما ئەينانى تەجرىيان، فىھىما جەنناتانى دېگەنچۇ ئايەت مانا. ۋە يوق، بىر قوم بىلەن شۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۇ ئۆزىنىڭ رەببىگە قارايدىغان مۇشۇ، رەببىگە قاراش دېگەن ئىش بىلەن بىر قومنىڭ ئوتتۇرىسىدا پەقەت ئاللا تائالانىڭكى كىبىر، سۈر نېمە قىلدى؟ سۈر ۋاسىتە، يەنى كىبىر، يەنى كاتتىلىق دەيدىغان بىر پەردە بار دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى نېمىسىدە، يۈزىدە، مانا ئەدەن دېگەن نېمە؟ جەننەتتە. ئەدەن دېگەن جەننەتتە ئۇ چاغدا بىز ئاللانى كۆرىمىز. ئۇ ئاللانى كۆرگەن ۋاقتىمىزدا ئاللانىڭكى ئۆزىدە مۇشۇ كىبىر دەيدىغان، يەنى سۈر ۋاسىتە. بىز مانا دۇنيادا مانا بىر ئادەمنىڭ ئۆزىنى كاتتا چوڭ مۇنداق ئۇلۇغ كىشىنى كۆرسەك، كۆرەلمەي، قارىيالماي، كۆزىنى سۈرۈۋېسىپ، ئاشۇنداق قىلىپ قالىمىز يا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت ئاللانى كۆرۈشتە، بىز ئاندىن كېيىن ئاللانى كۆزگە چىققان كۆزى كۆرۈنىدۇ. كۆرگەن ۋاقتىمىزدا كۆرىمىز دېسەكمۇ، بىز ئاشۇ ناھايىتى بەك ھۆرمەتلەپ كېتىپ، چوڭ بىلىپ كېتىپ، ئاشۇ سەۋەبتىن ئۇ زاتنىڭكى ئۆزىنى نېمە قىلالمايمىز؟ مانا قاراپ ئۇنداقچۇ قىلالمايمىز. ئەمما كۆرىمىز. كۆرىمىز. ئەمما كۆرىدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى. ئەمما ئۇنىڭ يۈزى چىرچىلاپ ئۇنداقچۇ قارىماي، قانداق ما دۇنيادا بولغاندەك. سۈرۈۋېسىپ دەيمىزغۇ ئەمدى شۇ. رىدائۇل كىبىر دېگەن گەپ، يەنى ئۇ ئاللا تائالانىڭكى چوڭلۇقتىن ئىبارەت بولغان بىر نېمىسى بار، رىدا، بىر كىيىم بار. يەنى كىبىرلىكنىڭ ئۆزى، چوڭلۇقنىڭ ئۆزى كىيىمدەك ئاللا تائالا ئاشۇنداق نېمە قىلغان، يېپىپ بارغان. يەنى كىشىلەرگە نىسبەتەن. ھەممە ئادەم شۇ ئاللا كاتتا ئۇلۇغ بولغاندىكىن، بۇنى قاراپ مۇنداق قىلىپ، ئۇنداق، مۇنداق شۇ قىلالمايدىغان گەپ. ما دۇنيادا شۇنداق بولدى، يەنى شۇ. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. 10-ھەدىس. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادىمىكى كېسىپ ئېلىۋالغان بولسا ئۇ ئادەم بىر مۇسۇلماننىڭكى مېلىنى، يالغان قەسەم بىلەن كېسىپ ئېلىپتۇ. يالغان قەسەم بىلەن كېسىپ ئېلىپتىكى، نېمە دەپتۇ؟ ئا ئادەمنىڭكى ئا مېلىنىڭ ئۆزى. ئۇ ئادەمنىڭ ئەمەس. ئۇ ئادەمنىڭ ئەمەس. لېكىن ما ئادەم ئەمەس بولغان مالنىڭ ئۆزىنى قەسەم قىلىش ئارقىلىق ئا ئادەمنىڭكى ئىشەندۈرۈپ ياكى باشقىلارنىڭ ئۆزىگە ئا كىشىنىڭكى ئۆزىنى كېسىپ مېنىڭكىچە قىلىۋەتتى. ياكى قەسەم قىلىش ئارقىلىق ما ئادەم دەپتۇ، ۋاللاھى بىللاھى دېگەن بەك ياخشى مال. مەن بۇنىڭكىچە ئۆزلىرىگە ۋە بۇ مالنىڭ ئۆزى مەن 10، 20 كويغىچە ساتمىغان. ساتمىغانتىم، بوپتۇ، ھازىر مەن سىلى مەن ساتمىغانتىم. ساتمىغاندىكىن بولمىسا، بۇنىڭ باھاسى دېگەن 30 كوي، 50 كويتى. ئۇنداق بولغاندىكىن، ما خەق مۇشۇنداق بەرمىگەن سىلىگە باشنى بېرەي دېدى. ئەسلى ئۇ مالنىڭ قىممىتى قانچە؟ 10 كويلۇق مال. يا 5 كويلۇق مال. ئاشۇ يەردىكى 10 كوي ياكى 15 كوينىڭ ئۆزى، ئۇ ئادەم شۇنداق يالغان قەسەم قىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىلدى؟ كېسىپ ئېلىۋالدى. ئىقتەتەئە دېگىنى شۇ. ئاشۇنداق قىلغان بولسا، مانا. ئۇچقۇچىدۇ ئۇ كىشى ئاللا تائالاغا، ۋاھالەنكى ئۇ كىشى ئاللا، ئۇ ئاللا ئۇ كىشىگە نېمىدۇر؟ غەزىپاندۇر. ئاچچىق كەلگەن ھالەتتە ئاللاغا نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ. ئەمما ئۇچقۇچۇپ، ئۇچقاچ نېمە گەپ؟ كۆردى دېگەن گەپ. كۆرسىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭ غەزىپى كېلىدۇ. ئاچچىق كېلىدۇ، يەنى ئازاب قىلىدۇ. ماڭا سەن نېمە قىلدىڭ دەپ ياكى ئۇنىچۇ كۆرسىمۇچۇ قىلمايدىغان گەپ. دېدى ئابدۇللا مەسئۇد، ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى گېپىنىڭكى راست ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدىن، ئاللانىڭ كىتابىدىن ئۆزىنىڭ گېپىنىڭ راست ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن تۆۋەنكى ئايەتنى ئوقۇدى. نېمە دېدى؟ إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله دېگەن ئايەتنى ئوقۇدى. مېنىڭكى مۇشۇ گېپىمنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭكى ھەقسىز قەسەم قىلىش يا بىر ئىش قىلىش ئارقىلىق خەقنىڭكى ھەققىنى ئېلىۋالغان بولسا، ئۇ كىشىنىڭكى ئۆزىگە ئاللا غەزەپ قىلىپ، ئاللانىڭكى جامالىنى كۆرەلمەيدۇ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭكى راست ئىكەنلىكى تۆۋەندىكى ئايەتتە بار دەيدۇ. ئاللا نېمە دېدى؟ جەزمەن، مانا ئانداق بىر كىشىكى ئۇلار مانا سېتىۋالىدۇ ئاللانىڭكى ئەھدىسى ۋە ئۆزىنىڭكى قەسەملىرى بىلەن. يەنى ئاللانىڭ ئەھدىسى بىلەنكى، ۋاللاھى بىللاھى، مانا بۇ ناھايىتى ئوبدان مال، ياخشى مال، بۇ دېگەن ئانىڭ مېلى ئەمەس، بۇ دېگەن مېنىڭ مېلىم دەپ قەسەم قىلىپ ئاشتاقچۇ قىپتۇ. ھەقسىز ئاشتاقچۇ ئېلىۋەپتۇ. ئاشتاق مانا سېتىۋېلىپ، ئاشتاقچۇ ئېلىپ ئاشتاق قىلغان بولسا، كىچىككىنە بىر پۇلغا. ئاشۇندىكى مالنىڭ ئۆزى 10 كويلۇق مال. بۇنى ئاپىرىپ 20 كوي، 30 كوي دېگەن ئۆزى. بۇ نېمە ئۇ؟ ئۇ ئادەمگە نىسبەتەن بىر بۇ تاپقان پۇلنىڭ ئۆزى ما دۇنياغا نىسبەتەن، ئاخىرەتتىكى ما مەنپەئەت، ما مۇكاپاتقا نىسبەتەن كىچىككىنە يوق بىر پۇل. مانا ئاشۇنى ئالىمەن دەپ، دۇنيادىكى ئاشۇنى تېگىشتۈرۈپ، مۇشتاق قىلىۋالغان كىشىلەرگە كەلسەك، نېمە دەيدۇ؟ سەمەن قالدى. أولئك لا خلاق لهم نېمە؟ في الآخرة. ئۇلارغا مانا ئاخىرەتتە ھېچقانداق نېسىپ يوق. يەنى ئۇلارغا ئاخىرەتتە بولغان ئاللا مۇكاپات بەرگۈدەك بولغان بىر نېسىپ بارتى. ئۇ قاۋۇ جەننەتكە كىرىش، ئاللانىڭ جامالىنى كۆرۈش، مانا ھۇزۇرىدا تۇرۇش. مانا مۇشۇنداق نېسىپ دېگەن كىشىنىڭ ئۆزى ئىشى ئۇلارغا ئۇ دۇنيادا بولمايدۇ، دېدى. ولا يكلمهم الله. ۋە يەنە ئۇلارغا ئاللا تائالا گەپ قىلمايدۇ، دېدى. ئەمدى نېسىپ يوق ۋە گەپ قىلمايدۇ دېگەن گەپ، كۆرمەيدۇ دېگەن گەپ. مانا مۇشۇدىن مەھرۇم قالدى. بۇ كىم؟ ئاشۇنداق خەقنىڭكى ھەققىنى ھەر خىل ئاشۇ ئامال بىلەن ئالداپ، سوقۇپ، قەسەم قىلىپ، ئاشۇنداق بېسىپ يېۋالغان بولسا، ئېلىۋالغان بولسا، ھەر خىل شەكىلدە، ھەقسىز. بۇ ھەقلىق شەكىل قاۋۇ، ئۇ ئادەم ئىشلەيدۇ يا تىجارەت قىلىدۇ، رەسمىي شۇنىڭكى قارشىلىقىدا ئالىدۇ. مەيلى ئۇ ئىشلەش، تىجارەتنىڭ ھەر خىل شەكىلدە ھالال بولغان بولسا، ئۇ چاغدا بولىدۇ. ئاندىكى كەلگەن بولسا بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى خەلق ئۇ رازى بولغان، ئۇ كىشىنىڭ ئۆزىنىڭ ھەققى. ئەمما ئۇنداق قىلماي، مۇشۇنداق ئالداپ، قەسەم قىلىپ، ھىيلە قويۇپ، ئالداپ، سوقۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، قىزىل كۆز قىلىپ، مانا ئالدامچىلىق قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھەرقانچە ناماز ئوقۇپ كەتسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى ئۆزى ئاللانىڭكى جامالىنى كۆرۈشتىن مەھرۇم قالىدۇ. ئەمدى مەھرۇم قالىدۇ توغرا. يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن ئەگەر ئا نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەم ھالال دەپ ئېتىقاد قىلىپ يېگەن بولسا، دىندىن چىقىدۇ، ئۇنىڭكى ئۆزى ھېچقانداقچۇ كىرەلمەيدۇ. جەننەتكىمۇ كىرەلمەيدۇ. نېسىۋىسى يوق. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئەگەر بۇ مۇشۇنداق قىلغان ئۆزى خاتاتى، بۇ توغرا ئەمەستى دەپ ئاشۇنداق نەپسىنىڭ كەينىگە كىرىپ، ئاشۇنداق كىرىپ، ئاشۇنداق خاتا قىلىپ قويغان بولسا، ئۇ چاغدا دۇنيا تۆۋە قىلمىغان بولسا، تۆۋە قىلماي ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مالنىڭ ئۆزىنى، مالنىڭ ئىگىسىنىڭ ئۆزىگە ياندۇرۇپ بەرمىگەن بولسا، ئۇ چاغدا دوزاخقا كىرىپ، ئۇ يەردە مەلۇم مۇددەت كۆيىدۇ. ئۇنىڭكى جىنايىتى قانچىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى ياكى ئاللا تائالانىڭ نېمىسىگە ئېرىشەمدۇ؟ ئۇنىڭدىكى مەلۇم مۇددەتتىن كېيىن ئوتتا كۆيۈپ، ئاندىن كېيىن چىقىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردىكى ئوتنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن، مانا ئۇ يەردىكى دوزاخنىڭكى ئوتى، ما دۇنيانىڭكى ئوتىدىن مانا 70 نەچچە ھەسسە نېمە، 69 ھەسسە كۈچلۈك. ئۇنداق بولغاندىكىن شۇ دوزاخنى مەن كىرسەم مەيلى دەيدىغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى قول ئالدىدىكى چىراغقا، چىراغنىڭكى ئوتىغا ياكى ھەر قانداق بىر ئوتنىڭ ئۆزىگە ئۆزىنىڭ قولىنى تىقسۇن. ئاندىن كېيىن ئۇ ئىشنى قىلسىچۇ مەيلى. ھە، كۆيۈپ كەتسە چىقىمەنغۇ دەيسىز. سىز ئۇ چاغىڭىزدا پالەچ بولىسىز، ئۇ چاغ مەيلى دەپ قىلسىز. ئۇنى كۆزگە ئىلمىسە دىندىن چىقىسىز شۇ. ماڭا ئۇنداق دەپ قويغان ئۇنداق ئىش يوق دەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈچ ئادەم بار، ئاللا تائالا قىيامەت كۈنى گەپ قىلمايدۇ، ئاللا ئۇ كىشىگىمۇ شۇ قارىمايدۇ. ئەمدى يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، جەزمەن تەقۋا مۇتتەقى كىشىلەر بولغان بولسا، جەزمەن ئاللا تائالا نېمە قىلىمىز؟ ئۇنى كۆرىمىز. ئاللا تائالا بىزنىمۇچۇ مانا مۇكاپاتلاپ، ئۆزىنىڭكى جامالىنىچۇ كۆرسىتىدۇ. ئۇنىڭ نېمىچۇ؟ شەك يوق. لېكىن ئۇنىڭكى ھەممىسىچۇ ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ھەممە ئادەم مانا مۇئمىن مۇسۇلمان بار، كۆرىدىغان ئىشچۇ يوق. ئۇنىڭ ئىچىدە زاھىرىدە مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشتاق باتىنىي تەرەپتىن دىندىن چىقىدىغان مۇشۇنداق ئىش قىلغان بولسا، ئۇچۇ كۆرەلمەيدۇ. قاۋۇ، ئۈچ ئادەم بار، ئاللا تائالا ئۇنىڭغا قارىمايدۇ. ئۇنىڭكى بىرسى، بىر ئادىمىدۇركى، قەسەم قىلدى، ئۇ ئادەم بىر مالغا قەسەم قىپتۇ. ۋاي، ۋاللاھى، بىللاھى، ھۆججىتىڭ بارمىسا ئاپىرىپ قەسەم قىل مېنىڭ مېلىم دەپ. مۇشۇنداق قىلغان بولسىكى، جەزمەن مانا بېرىلدى بۇ مالنىڭكى ئۆزىنى، مانا جىقاراق ئانداق بىر نېمەسىنىڭكى بەردى ئۇ ئادەم. مانا ئۇ ئادەم باشقا ئادەمگە بەرگەندىن، مەسىلەن، نېمە قىلدى؟ باشقا ئادەمنىڭكى ئۆزىگە، مەسىلەن، بەش كويغا بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئو، سىلىگە مەن ھازىر نېمە، ماللىرى مۇنداقكەن، ئۇنداق بولغاندىكىن مانا نېمە قىلايمەنگە، مەن 10 كويغا بار، بەش كوينى مۇكاپات بېرەي دەپ ئالداپ ئېلىپتۇ. ئالداپ شۇ ئاشتاق قويۇپتۇ. لېكىن ئۇ مالنىڭ نېمىسى نېمىكەن؟ بولمىسا 10 كويلۇق. ئۇنى ئاپىرىپ مۇنداق دەپتۇ. ياكى بولمايدۇ. ئۇ مالنىڭ ئۆزى ھەققى نېمىكەن؟ بەش كويلۇق. ئۇنى ئاپىرىپ بۇ ئادەم 10 كوي. ۋاي، 10 كويغا بەرمىدىم بۇنى. بۇ دېگەن ناھايىتى جىقتى. ئانداقتا 15 كويغا مالتى دەپ ئاشتاق قىلىپ سېتىپ، قەسەم قىلىپ ئاشتاق قىلغان بولسا. يا كىشىنىڭكى ھەققىنى بۇلاپ ياكى ئالداپ ھەر خىل يوللار بىلەن قىزىل كۆزلۈك قىلىپ قويۇپ مۇشۇنداق ئالغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئۇ چاغدا؟ لېكىن بۇ ئادەمنى كازىب. ئالداپ، قىزىل كۆزلۈك قىلىپ ئالغان ئۆزى نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ نەرسىنى ئاشۇ توغرا قىلدىم دەپ ئالىدىغان گەپ. ئاشۇ ھىيلە ئىشلىتىپ. بۇ نېمە ئۇ؟ شۇنى كىرىدۇ. مانا مۇشۇ كىشىنىڭ ئۆزىگە ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ قالىمايدۇ ھەم گەپمۇ قىلمايدۇ. ئىككىنچى كىشى، بىر كىشىكى قەسەم قىلدى، ئۇ ئادەم بىر يالغان قەسەمنى قىلدىكى، ئەسىردىن كېيىن. ئەسىردىن كېيىن نېمە قىلدى؟ قەسەم قىپتۇ. ۋاي ۋاللاھى دەپ تاس قىزىپ كەتكەن ۋاقىت. نېمىشقا؟ تا شۇكى بۇ ئادەم شۇ قەسەم بىلەن بىر مۇسۇلمانلارنىڭ مېلىنىڭكى ئۆزىنى كېسىپ مېنىڭ قاۋالاي دەپ. مانا ئاۋۇ دېگىنىمىزدەك شۇ. ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ ئادەمگىمۇ ئاللا گەپ قىلمايدۇ ۋە ئاللانى شۇ كۆرەلمەيدۇ. ئاللا ئۇلۇغ ئۈچۈن قارىمايدۇ. ئۈچىنچى ئادەم، بىر ئادەمكى توستى ئۇ ئادەم سۇنىڭكى ئۇششۇقىنى. يەنى ئۆزىنىڭكى ئېھتىياجى يوق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى. مەسىلەن، سۇ دەيدۇ، سۇ بەك مۇھىم بولغاندىكىن. مۇشۇنى بىر ئادەم ئېھتىياجى بار كېپتۇ، كەلگەندىكىن ئۇنىڭ ئۈچۈن بەرمەپتۇ. مۇشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزىمۇچۇ قانداق قىلىدۇ؟ ئاللا گەپ قىلمايدۇ، ئاللا ئوغۇلچۇ قارىمايدۇ. دەيدۇ ئاللا تائالا قىيامەت كۈنى، «اليوم أمنعك فضلي.» ئەمدى سەن ئۇ دۇنيادا ئۆزۈڭ ئېھتىياجى بولمىغان سۇ، باشقا نەرسە كېرەكنى ھەققى بەرگىلى ئۇنىماي توسۇۋالدىڭ. ئانداق بولغاندىكىن مەن بۈگۈنكى كۈندە ساڭا مېنىڭكى پەزل رەھمىنى مەن توسىمەن. دەيدۇ. قانداقكى سەن، مانا، قانداق قىلدىكى سەن توستۇڭ سەن، ئانداق بىر نېمەسىنىڭكى پەزلىدىكى سەن ئۇنىڭ ئۈچۈن سېنىڭ قولۇڭ ئەمەل قىلمىغان. سېنىڭ قولۇڭ قىلمىغان بىر نەرسىگە ئۇششۇق سۇنى سەن ياراتتىڭ، بۇ سۇنى مەن ياراتتىم. بۇ سۇ دېگەن ئومۇمىيلىق نېمىنىڭكى، جانلىقلارنىڭكى ھەققى. ئۇنداق بولغاندىكىن سەن بۇنى ئېھتىياجىڭ توقسۇ، ئېھتىياجىڭ بولسا مەيلى. ئېھتىياجىڭ بارمۇ، بولماي تۇرۇپ مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى، سەن بۇنى توسۇۋالغاندىكىن، مەنمۇ مېنىڭكى پەزلى رەھمىمنىڭكى ئۆزىنى مەن سېنى توسىمەن دەپ جەننەتكە ئەكىرمەيدۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى دەيدۇ. يەنە ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. زامان جەزمەن ئايلاندى، ئايلاندى بۇ زامان. ئۆزىنىڭكى شەكلىگە ئوخشاشلا، ئۇ بىر زاماندىكى ئاللا ئاسمان زېمىننى ياراتتى. مانا ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقاندىن تارتىپ، ھازىرغا كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مۇشۇ ۋاقىت، زاماننىڭ ئۆزى مۇشۇنداق ئايلىنىپچۇ كېتىپ بارىدۇ. ئاسمان زېمىننى ئاللا تائالا ياراتقان ۋاقتىدا، مانا 24 سائەت دەيلى، مۇشۇنداق بولىدۇ. قۇياشنىڭكى ئۆزى توققۇز دانە ياكى 11 دانە نېمىسى بار، پلانېتى بار. بۇ ئايلىنىپ ماڭىدۇ. شۇنىڭدەك بۇنىڭ ئىچىدە نېمە بار؟ زېمىن بار. زېمىننىڭ ئۆزى ئۆزى ئوقىدا ئايلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاي ئايلىنىدۇ. ئاينىڭ ئايلىنىشى بىلەن مۇشتاقچۇ بىر ئاي چىقىدۇ. زېمىننىڭكى ئۆز ئوقىدا ئايلىنىشى بىلەن كېچە-كۈندۈز چىقىدۇ دەپ مۇشۇنداق بەكەتكەن. بىر يىلنىڭ ئىچىدە تۆت پەسىل بولىدۇ، ياز بولىدۇ، قىش بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق 24 سائەت، مانا 30 كۈن ياكى 29 كۈن مۇشۇنداق ئاينى دەپ مۇشۇنداق بەكەتكەن. ياراتقان ۋاقتىدا تا ھازىرغىچە مۇشۇنداق بولۇۋاتىدۇ. شۇ بولۇپ، 1 مىللىمېتىر يا ئۇزى بۇزىگە يا بىر نېمە، سېكۇنت ئۇزى بۇزىگە كەتكىنىچۇ يوق. بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى مۇشۇ قارىغان ۋاقتىدا قانچىلىك كۈچىنىڭكى بار ئىكەنلىكىنى، ئۇ زاتنىڭكى ئىلمىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى، نەقەدەر بۈيۈك ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ بىلىمىز. بۇنى كىم قىلدى؟ بۇ بىر جېنى يوق بىر نەرسە. بىكار ساراڭمۇ بىكار ئايلىنىپ مۇشۇنداق قىلىپ، ھەرىكەت قىلىپ. مانا يىل 12 ئايدۇر. ئاللا تائالا ياراتقان ۋاقتىدا بىر يىل 12 ئاي قىلىپ بەكەتكەن. ھەممە دۇنيادا ھەممە شۇنداق. مانا شۇ ياراتقان 12. ئۇنىڭكى ئىچىدىن تۆت دانە ھارام ئۇلۇغ ئاي بار. تۆت ئۇلۇغ ئاي بار. ئۈچى ئارقىمۇ-ئارقا كېلىدىكى، ئۇ زۇلقەدە، زۇلھىججە، يەنە بىرسى نېمە؟ ئۈچىنچىسى مۇھەررەم. تۆتىنچىسى رەجەب ئاي. رەجەب دېگەن گەپ جۇمەدەل ئۇخرا بىلەن شاباننىڭكى ئارىلىقىدا شۇ كېلىدۇ. مانا ھازىر دەيدۇ. مانا رەجەب ئايكى، مۇزەرنىڭكى رەجەب ئاي. مۇزەرنىڭ رەجەب ئاي دېيىشى، ما مۇزەر قەبىلىسى ئۈچ ئاينى ئۇلۇغ دەپ بىلسىمۇ، لېكىن ئۈچ ئاينىڭ ئىچىدە رەجەب ئاينى بەك دەپ ئۇلۇغ دەپ بىلىدىكەن. ئۇ ئاينىڭ ئىچىدە بىر-بىرسى ئۇرۇشىدىغان، قان تۆكۈشىدىغان، تىللىشىدىغان ئىشنى بەك قىلمايدىكەن بۇلار. مەن دۈشمىنى كەلسىمۇ، ئۇچۇقۇشۇپ قالسىمۇ، قىلمايدىغان بىر. بەك ھۆرمەتلەپ، شۇڭا رەجەب، مۇزەرنىڭ رەجەب ئېيى دەيدۇ. كى ئۇ جۇمادىيەل ئۇخرا بىلەن شابان ئاينىڭكى ئارىلىقىدا شۇ ئىدى. بۇ ئۇلۇغ ئاي. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قايسى ئاي بۇ دەپتى، دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى بۇنى دېسەك، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازراق چۈشۈپ تۇرۇپ، ھەتتا گۇمان قىلدۇق بىز دەيدۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاينىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىشلىتىۋاتقان ئىسمىدىن باشقا بىر ئىسىم ئاتايدىكەن دېدۇق. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا ئەمەسمۇ بۇ زىلھەججە ئېيى ئەمەسمۇ دەپتۇ. يەنى ھەججەتۇل ۋىدا دېگەن گەپ ئەمدى. دېگەن دېدۇق، ۋاي شۇنداق دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايسى شەھەر بۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇنى بىلىدۇ. ما ئۆزى بىلسىمۇ، لېكىن ما ئادەپ ئەخلاق جۈزىدىن بۇنى ئاسىل ئۆزلىرى بىلىدۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى، شۇڭا شۇ تۇتۇپ پەيغەمبەر ھەتتا گۇمان قىلدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئىسىمنىڭ ئۆزىنى بىز ئاتىلىۋاتقان مەككە ۋە ھەرەم دېگەن ئىسىم باشقا بىر ئىسىم ئاتاپ بېرىدىغان ئوخشايدۇ دەپتۇ. دېسەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا بۇ شەھەر ئەمەسمۇ؟ يەنى مەككە ئەمەسمۇ؟ دەپتۇ. دېگەندە دېدۇق، ۋاي شۇنداق دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ كۈن قايسى كۈن؟ دېدى. دېگەندە دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەك، دېدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەتتا گۇمان قىلدۇق. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى باشقا ئىسىم بىلەن بىر ئىسىم ئاتاپ بېرىدىغان ئوخشايدۇ. دېدۇق، شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بۇ كۈن نەھر كۈنى ئەمەسمۇ؟ بايرام كۈنى ئەمەسمۇ؟ قۇربانلىق بوغۇزلايدىغان كۈن ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دېدۇق بىز، ھوي شۇنداق دېدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، سىلەر بۇ كۈننىڭ ئۆزىنى، بۇ شەھەرنىڭ ئۆزىنى، بۇ ۋاقىتنى ناھايىتى ھۆرمەتلەپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ۋاي، ما ئۇلۇغ ئاي، ما نېمە ئاي، ھۆرمەتلىك ئاي دەپ بۇ ئىشنى قىلىشمايسىلەر. بۇ نېمە؟ بۇ توغرا. لېكىن بۇنى ئوڭچىلا ھاسىيەت مۇنداق قىلماي، ئۇنىڭدىن باشقا، بۇنىڭدىنمۇ باشقا ئۆتە ھارام بولغان، ئۇلۇغ بولغان نەرسە بار. سىلەر ئۇنىڭغىچۇ مۇئامىلە، ئۇنىڭغىچۇ ئەمەل قىلمايسىلەر. بۇ قانداق بولغىنى دەپ بۇنى چۈشەندۈرۈۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سىز جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار، سىلىنىڭكى مېلىڭلار، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈۋاتقان، ئاشۇ قان تۆكۈۋاتقان قان، بىر-بىرسىنىڭ مېلىنى بۇلاپ ئاشتاق، ئوغرىلاپ، ئالداپ ئاشتاق قىلىۋاتقان مېلىڭلار، دېدى مۇھەممەد. گۇمان قىلماي پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، شۇنىڭدەك سىلىنىڭكى ئابرۇي ئىناۋىتىڭلار سىلىگە مەن ھارامدۇر. بىر-بىرسىنىڭ ئابرۇي ئىناۋىتىنى تۆكۈش، مېلىنى بۇلاش، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، بۇ سىلىگە مەن ھارام. سىلەر بۇنى ھالال دەپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، مۇشتاق بۇلاپ، مۇشتاق قىلىۋاتىسىلەر. بۇمۇ ھارام. قانداقكى سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭنىڭكى ھۆرمىتىگە ئوخشاش، سىلىنىڭكى مۇشۇ شەھەردىكى مېنىڭ ھۆرمىتىگە ئوخشاش، سىلىنىڭكى مۇ ئاياڭدا نېمىدىكى، ئايدىكى ھۆرمەتكە ئوخشاش، ئاش ئۈچ نەرسىمۇ شۇنداق نېمە؟ ھۆرمەتلىك، ئۇلۇغ، مۇقەددەس، ئۇنى بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈڭلار، بۇلىشىڭلار، ئۇ نەرسىنىڭ ئابرۇيىنى تۆكۈشۈڭلار ئۈچۈن بۇ بولمايدۇ. بۇنداقمۇ ئىش بولامدۇ دەيدۇ. جەزمەن سىلەر، سىلەر رەببىڭلارغا ئۇچقۇسىلەر. رەببىڭنىڭ ئۆزى سىلىنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمەلنىڭ ھەر بىرىدىن نېمە قىلىدۇ؟ ھېسابچۇ ئالىدۇ، سورايدۇ. ئاندا ئۇ ئاندىكى دەيدۇ پەيغەمبەر، بۇ ھەججەتۇل ۋىدا دېگەن گەپ. ئەڭ ئاخىرقى ئايەتتە. ئەلا فەلا تەرجىئۇ بەئدى زۇللالەن. دىققەت قىلىڭلار. ئەمدى دىققەت قىلىڭلار، مۇھىم گەپ. دىققەت قىلىڭلار، سىلەر قايتماڭلار، مەندىن كېيىن ئازغۇن، مۇنداق پىرقىغىچە ئايلىنىپ كەتمەڭلار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرقى ھاياتىنى ھەججەتۇل ۋىدادا قىلغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 10 يىل بولدى. يەنى 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە ئىمان نېمە قىلغان؟ مانا ئىسلام دىنى رەسمىي كامىل مۇكەممەل ھالەتكە يەتكەن. شۇ يىلنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئەرپاتتا ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم دېگەن ئايەتكە چۈشكەن. چۈشكەندىكى بۇنى ئاندىن كېيىن ئىسلام دىنى كامىل مۇكەممەل يېتىپ بولدى. يېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ تولۇق شەكىللەنگەندىن كېيىن ھەجنى قىلدى، شۇنىڭ بىلەن تۈگەيدى دەپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئەڭ ئاخىرقى ھاياتىدىكى ۋەسىيەتنى قىلدى. ۋەسىيەت قىلغان، سىلەر بىر-بىرسىڭلار ئېزىپ كېتىدىغان، ئۆلتۈرۈپ مۇنداق قاداپ، سىلەر مەندىن كېيىن ئېزىپ كېتىدىغان ئازغۇن پىرقىلارنى قىلغاندەك ئۇنداق ئىشنى قىلماڭلار. قانداق؟ ئازغۇنلار قانداق قىلىدۇ؟ ئۇرىدۇ سىلىنىڭ بەزىڭلار بەزىڭلارنىڭكى گەدىنىنى ئۇرۇپ ئۆلتۈرۈپ مۇشتاق قىلىدۇ. بۇنداق بىر ئىشنى قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن شۇ ۋاقىت ئۆزىدە. مانا مۇشۇ ھەدىستىكى ئەكسىچە، مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈش ھېلى ئا مۇرتەت، ھېلى ما كاپىر، ھېلى بىر نېمە دەپ، مەن مۇشتاق ئىشنىڭ ئۆزى بولۇپ كەتتىما؟ بولدى. بولۇۋاتىدۇ ھازىرمۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋەھىي ئارقىلىق بىلدۈرگەن گەپتە ئاللا تائالا. ئاندا بولغاندىكىن، ما مۇھىم سۆز بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. دىققەت قىلىڭلار، يەتكۈزسۇن شاھىت. يەنى ھازىر ما مېنىڭ گېپىمنى مانا شۇ مەيداندا تۇرۇپ ھازىر بولۇپ قېلىۋاتقان مۇشۇ ئادەم غائىبقىكى، ما يەردە يوق بولغان، بۇنىڭدىن كېلىدىغان، كېلەچەكتە قىيامەتكە كېلىدىغان كىشىگىچە يەتكۈزسۇن ما گەپنى. باشقا گەپنى دېمەپتۇ. مۇشۇ ئازغۇن پىرقە بولۇپ كېتىشنىڭ ئۆزى بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ ئۆز ئىچىدىن بۇنداق قىلىشنىڭ ئۆزىنى ئالاھىدە تەكىتلەپ، بۇنى يەتكۈزسۇن دەپتۇ، ئۇنداق قىلمىسۇن دەپتۇ. ئەمدى مۇمكىن سىلىنىڭ بەزىڭلىكى ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇ يەتتى. يەنى مەندىن يەتكەن ئاشتاق كىشىنىڭكى ئۆزى شۇكى بولغاي، يەنى بىر كىشىكى يەتتى ئۇ كىشى، ئۇ نېمە؟ مېنىڭ سۆزۈم ئۇ كىشىگە يەتتى. يەنى ھازىر ئاڭلىماي، مەندىن يوق، بۇنىڭدىكى كىشىلەرنىڭكى ئۆزى يەتكەن كىشىلەرنىڭكى بەزىسى شۇكى بولغاي، ئەڭ نېمە بولغاي، ساقلىغۇچى، مۇھاپىزەت قىلغۇچىراق بولغاي، ئاڭلىغان مېنىڭ سۆزۈمنى ھازىر ئاڭلىغان كىشىنىڭكى بەزىدىن. سىلەر ئاڭلاپ قويسىلەر، لېكىن سىلىنىڭكى سەل تۆۋەن بولۇپ، بۇنىڭدىكى كەلگەن ئەمەل جەھەتتە تېخىمۇ بۇلار ناھايىتى مۈشكۈل ئاشۇنداق ئىش قېلىپ قالىدۇ. ئۇ چاغدا مۇشۇ دىننى قوغدايمەن دەپ ئاشۇنداق قىلىدىغان ئىشلارچۇ بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندا بىر گېپىمنىڭ ئۆزىنى شۇ نېمە قىلىڭلار، يەتكۈزۈڭلار دېدى. بەس بەردى مۇھەممەد قاچانكى گەپ قىلسا، بۇ مۇشۇ گەپنى قىلىپ بەرسە دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام راست دەپتىكەن دەپتۇ ئەمدى. راست دەپتىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا 30 نەچچە يىلدىن كېيىن، يەنى، 25 يىلدىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ شېھىت قىلىندىما؟ 28 ھىجرەتنىڭ. شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئۇرۇش، بىر-بىرسى ئۆلتۈرۈشۈش، ئىككى تەرەپتىن مۇشۇنداق بۆلۈنۈشتىن ئىبارەت ئىش بوپتۇ. راست ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، ھەل بەللەغتۇ دەپتۇ. مەن يەتكۈزدۈممۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەلا ھەل بەللەغتۇ دەپ ئىككى قاتارپتۇ ما رىۋايەتتە، باشقا ئۈچ قاتار دېگەن. بۇ نېمە دېگەن گەپ؟ مەن يەتكۈزدۈممۇ دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈستىدە ئاللا تائالانىڭكى ۋەھىيسىنىڭ ئۆزىنى ئىنسانغا يەتكۈزۈش. يەتكۈزۈش بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ ھايات ئاخىرى بولغاندىن كېيىن، مېنىڭ ئىشىم يەتكۈزدۈممۇ، ئەي ئىنسانلار دېگەندىن كېيىن، ئا نېمە دەيدۇ؟ ۋاي يەتكۈزدۈم دەيدۇ، ئۇ دۇنياغا بارغاندا روھ نېمە قىلغان گەپ، گۇۋاھچى بولغان گەپ. مەن يەتكۈزۈپ قاندىن كېيىن ئۇنى قىلماپتىمۇ شۇنداق؟ سەن نېمە ئۈچۈن مانا مۇنداق قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسئۇلىيەتتىن قۇتۇلىدىغان گەپ. مانا بۇ گەپنى دېيىشى شۇ. بۇ ئىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر بەك ئەھمىيەت بەرگەن. شۇنداق بوپتۇ نېمە ئادەم، مۇھەممەد دېگەن ئادەم دېگەندەك، ئەمەلىيەتتە شۇ كۈندىن تارتىپ كۈنىمىزگە ئۆز ئىچىدە ھوقۇق، ئابرۇي، ئىناۋەت، مەنمەنلىكتىن ئىبارەت بولغان، مۇ يىل كاپىر، يىل مۇرتەت دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق مۇسۇلمانلار ئىچىدە ئۆلتۈرۈش ئىشى بىر-بىرسى يەكلەپ تۇرۇپ، ئاشۇنداق قىلىش ناھايىتى ئوۋۇپ كەتتى. ئۆز ئىچىدە ئۆلتۈرىدىغان ئىش بولۇپ كەتتى. بۇلار ئىتتىپاق بىرلىك كەلگەن بولسا، ئۇنداق ھالەت شۇ بولمايتتى. يەنى دېمەك، مەن مۇشۇ ئايە، مۇشۇ ھېلىقى ھەدىسنىڭ ئۆزىدىمۇ، مانا بۇ ھېلىقى ئاللا تائالانى بىز نېمە قىلىمىز؟ كۆرىمىز دېگەن مۇشۇ ئايە نېمىگە، مەزمۇنغا ئاساسەن، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ بۇ يەردە كەلتۈردى. مانا ئاللا تائالا، سىلىنىڭ رەببىڭلارغا ئۇچقۇچىسىلەر دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن ئۇچقۇچىسىلەر نېمە دېگەن گەپ؟ سىلەر ئاللا تائالانى كۆرىسىلەر دېگەن گەپ. كۆرىسىلەر دېگەن گەپ بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.